اسلام عليڪم، ڪيئن آهيو؟ سڀ ٺيڪ آهيو؟ توهان سڀ ڏسي رهيا آهيو دا اقصيٰ شو. جيئن ته توهان سڀ هر هفتي ڏسندا آهيو، اسان سان الاهي سٺا مهمان هوندا آهن، الاهي ٽيلنٽيڊ مهمان هوندا آهن ۽ الاهي پري کان آيل مهمان هوندا آهن. اڄ به جيڪي اسان سان مهمان موجود آهن، اهي به الاهي پري کان آيل آهن. لاڙڪاڻي مان اڄ مهمان اسان سان موجود آهن، جن جي ٽيم آهي ماشاءالله، جي ٽيم ۾ ٽي ٽيلنٽيڊ ڇوڪرا آهن ۽ اهي لاڙڪاڻا آل دا وي ٽريول ڪري اسان جي شو ۾ اسپيشلي آيا آهن. انهن سڀني کي ڀليڪار چونداسين. سڀني کان پهريان ته مان مجاهد کي welcome چوندم شو ۾. اسلام عليڪم مجاهد، ڪيئن آهين؟ وعليڪم السلام، بلڪل ٺيڪ. ڪيئن طبيعت ٺيڪ آ؟ بلڪل الحمدلله، توهان ٻڌايو؟ سفر ڪيئن رهيو؟ بلڪل ٺيڪ. ٺيڪ آ. ٻيو جيڪو اسان سان گيسٽ موجود آ، انهن جي ٽيم جو آهي زوهيب. زوهيب، ڀليڪار، ڪيئن آهيو؟ ٺيڪ، توهان ٻڌايو؟ مان به بلڪل ٺيڪ. سفر ڪيئن رهيو؟ بلڪل صحيح رهيو. خوشي ٿئي پئي اچڻ مهل؟ وڏي. ٿڪاوٽ ته ناهي؟ نه نه، ڪاوڙ ناهي. ڪاوڙ نه، ٿڪاوٽ. ٿڪاوٽ آهي. ڇا آهي جو رات جو آرام نه ڪيوسين. ها، سفر ۾ آهيو. ٺيڪ آ. جيڪو اسان سان ٻيو گيسٽ موجود آهي شفقت، ان کي ڀليڪار چونداسين شو ۾. شفقت، ڀليڪار، ڪيئن آهيو؟ Thank you, اسان ٺيڪ آهيون، توهان ٻڌايو خوش آهيو؟ ها، مين به ٺيڪ آهيان. مان کي خبر پئي آهي ته هي به سرائيڪي ڳالهائيندا آهن، مان به سرائيڪي ڳالهائيندي آهيان، ته اسان ڪوشش ڪنداسين ته شو ۾ سرائيڪي به ڳالهايون. سڀ سوچيندا هوندا ته منهنجي آواز ائين ڇو آهي، ته طبيعت منهنجي ٿوري خراب هئي، ليڪن جڏهن مهل گيسٽ ايڏا پري کان آيا ته مان چيم هاڻي اسڪپ ته نٿا ڪري سگهون، ته ان وجه سان ٿوري توهان کي اها آواز برداشت ڪرڻي پوندي. ڪوشش اها ئي رهندي ته گيسٽ وڌيڪ ڳالهائين، ڇو ته پري کان به آيا آهن ۽ ٽيلنٽيڊ به آهن، ته انشاء الله سٺو ٿي ويندو. ته سڀني کان پهريان مان توهان ٽنهن کان اهو سوال پڇندم ته توهان ٽنهن ٽڪ ٽاڪ اسٽارٽ جيڪو آهي گڏ ڪيو هيو يا ڪنهن الڳ ڪيو هو پهريان؟ پهريان اسان گڏ ڪيو. اسٽارٽنگ کان ئي توهان گڏ آهيو؟ ها، گڏ. مان بلڪل مان ڌار ڪيو هنن کان پوء. پهريان اسان آياسين ٻئي. اڇا. جي جي. ها، مان ڏٺو هيو ته پهريان توهان ٻنهي جي وڊيوز هونديون هيون، پوء توهان الڳ هيو. منهنجو الڳ هو اڪائونٽ مولائي جي نالي سان. اڇا، پوء ڪيئن سوچيو ته ٽنهن کي گڏ ٺاهڻ گهرجي؟ پوء ائين منهنجو اڪائونٽ بينڊ ٿي ويو، پوء وري منهنجي هي پاڙي ۾ چمچ پاڻ ۾ پاڻ ۾ آهيون، ڪزنس مان هنن کي چيو بس ٽيم ٿا ٺاهيون، مان هنن جي ٽيم ۾ اچي ويم. پوء وري مان هن جي ڊي پي جو لڳل هي ريڊ ڊريس ۾ مان هنن کي چيو بس ريڊ ٽيم ڪري ٿا ڇڏيون اسان. نالو نالو ئي ريڊ رکيو. توهان جا جيڪي فينز آهن اهي پڇندا هوندا ته توهان پاڻ ۾ دوست آهيو، ڪزن آهيو، ڇا آهيو؟ مطلب اڪثر جيڪي فينز اسان کان پڇندا آهن ڪامينٽ وغيره ۾ چوندا آهن توهان ڀائر آهيو، پر چاهي اسان ڀائر نه آهيون، ڪزنز آهيون پاڻ ۾. ڪافي ساري دوستن کي اسان ٻڌائيندا اسان ڀائر آهيون. ڀائر آهيون. بانڊنگ ايڏي سٺي ٿي ويندي آهي نه گڏ رهي رهي ته ڀائرن جهڙي ئي ٿي ويندي آهي. جي جي بلڪل. پوء توهان سڀني ٽڪ ٽاڪ اسٽارٽ ڪيو، اهو ٽڪ ٽاڪ توهان ڪڏهن کان اسٽارٽ ٿا ڪيو؟ اسان 2018 کان. 2018 کان ڪيو آهي. 2018 کان، مطلب هاڻي ماشاءالله 2 سال ٿيڻ وارا آهن. 2 سال ٿيڻ وارا آهن. پهريون I Ds هيون اهي بين ٿي ويون، وري ٻيون ٺاهيون، اهي هاڻي هلن ٿيون. معنيٰ 2019 معنيٰ سٺو. اسٽارٽ ۾ ئي توهان جو جيڪو ڪانٽينٽ آهي اهو ئي هيو يا پهريون ڪجهه ٻيو هوندو؟ 2019 ۾ اهو هو. اسان جو اهو چينج هو، پوء وري اسان کي ذهن ۾ آيو، مون چيو اسان ڪجهه نئون ٽيلنٽ آڻون، پوء وري اسان سوچيو ته مون چيو فني ٿا ڪيون، بس ڪوئي به نه آهي سنڌي ۾ ته اسان ڪيون ٿا. نه، انهن جا جيڪي ويڊيوز هوندا آهن الائي ڪانٽينٽ واري انهن جو جيڪو هوندو آهي ڏاڍو سٺو هوندو آهي. مان انهن کان پڇندم جيڪا اهو ڪانٽينٽ واري جيڪا ڳالهه آهي انهن جي ذهن ۾ ڪيئن ايندي آهي، مطلب توهان جي ذهن ۾ مطلب اسٽوري ڪيئن ايندي آهي. مجاهد پهريان توهان ٻڌايو پوء توهان ٻڌائجو پوء توهان ٻڌائجو، هڪ هڪ ڪري سڀ ڳالهايو نه جيئن ٽئي ڳالهائي سگهو. اسان جي مائنڊ ۾ ائين ايندي آهي، اسان گڏ ويهندا آهيون ٺيڪ آهي، ڪچهري ڪڏهن گڏ ويهندا آهيون ته اتي پوء مائنڊ ۾ اچي ويندي آهي ڪا نه ڪا ڪچهري ۾ مطلب هي ڀوڳ کل ٿي ويندي آهي ته ڪائي شيء ٿي وئي. ها شيء ٿي نه ٻيو وري اتي سمجهه ۾ اچي ويندي آهي. ان ڳالهه ۾ فوڪس آهي نه اسان جو، جنهن ۾ فوڪس هوندو ته اهي وري آٽوميٽڪ اچي ويندي آهي. توهان ٻڌايو. اچي ويندي. ٺيڪ آهي ٺيڪ آهي ڪو مسئلو نه آهي، پنهنجو پروگرام آهي پريشان نه ٿيو. مطلب جيڪا ويڊيوز اسان ٺاهيون پيا ڏسڻ وارن لاء ته اها تقريبن 30 سيڪنڊ يا هڪڙي منٽ جي هوندي آهي، ليڪن ان جي پويان محنت ڪيڏي هوندي آهي. الاهي هوندي آهي محنت. ڇا آهي ٻين جي ته خبر ناهي، اسان کي ته وڏي محنت لڳندي آهي. اڌ ڪلاڪ لڳندو آهي هڪ ويڊيو ٺاهڻ ۾. سڀنين کي محنت لڳندي آهي. سڀنين کي نه، صرف اسان کي. سڀ کي لڳندي آهي. سڀ لپسنگ ڪندا آهن. بغير ڪنهن کي ڪوئي ڪجهه حاصل نه ٿيندو آهي. الاهي ماڻهو ته محنت به ڪندا آهن پوء به ڪجهه حاصل نه ٿيندو اٿن. ڪجهه حاصل نه ٿيندو آهي جي بلڪل. اهو آهي اسان جو پنهنجو ڪانٽينٽ آهي نه. توهان جو جيڪو ڪانٽينٽ آهي اهو ئي مان چوان ٿي. ته مطلب توهان ويٺا ويٺا هوندا آهيو پوءِ توهان جي ذهن ۾ ڳالهه اچي ويندي آهي ته يار هاڻي نيڪسٽ ويڊيو اسان ائين ٺاهينداسين. ائين ٺاهيندا نه ڦٽاڦٽ اٿو بس اها ئي ٺاهينداسين. اٿو ڪيئن توهان ٽنهن کي هڪ جهڙا ڪپڙا پائڻا هوندا آهن مطلب ٽائيم لڳندو هوندو. ڪڏهن ڪڏهن چينج به هوندا آهن. ڪڏهن ڪڏهن عموماً چينج هوندا ڪڏهن وري سٺي فني ملي ويندي آهي ته پوء چوندا آهيون هڪ جهڙي ڊريسنگ ڪنداسين نه ته پوء بس. نه ته اهي اهو آئيڊيو ڪنهن جو هيو ته اسان ٽئي هڪ جهڙا ڪپڙا پايون. اهو منهنجي آئيڊيو بس. اهو تنهنجو آئيڊيو هي زوهيب ٻڌائيندو زوهيب جي دل ۾ ٻيو ڪجهه آ. ڇا بس ٽنهي جو هيو ٽنهي جو هيو. ٽنهي جو هيو ڇا ٽڪ ٽاڪ کان پهريان به اسان معنيٰ ائين هياسين. اڇا ته پاڻ ۾ توهان ٽئي ڇا ٿيندا آهيو؟ ڪزن آهيون. ڪزن، سوٽ، پڦاٽ، ماسات. هي مان ماسات آهيون هي مامي جو پٽ آ. ٻئي منهنجا پڦاٽ آهن. جي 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 بلڪل. تڏهن پيار آ ناناڻن سان اونئن ئي وڌيڪ اٽيچمينٽ هوندي آ. جي جي بلڪل. پر ائين ڇو؟ ڇو ڇو توهان کي خبر ناناڻن ۾ ڇو هوندي؟ توهان کي خبر هوندي. امي جي وجه سان هوندي آ نه ڇو ته امي گهڻو هوڏي ويندي آهي پوء اسان کي سڀني ٻارن کي وٺي ويندي آ. پهرين پهرين ويڊيو ڪهڙي هٽ ٿي هئي؟ پهرين پهرين ڪهڙي ٿي هئي؟ جيڪي اسان جي ڪهڙي مطلب هڪڙي هئي. هاڻي توهان ٽئي اها ئي ڳالهه ڪيو جڏهن ٽيم توهان ٽنهي جي ٺهي وئي ان کان پوء وري ان جا پهريان توهان جا اڪائونٽ جيڪي هيا بين ٿي ويا ان جي ڳالهه ئي نه ڪنداسين. ٽيم توهان ٽنهي جي ٽيم ٺهي وئي توهان جي هڪڙي نالو ٿي ويو ڇو ته فيمس به توهان ٽئي پوء گڏجي ٿي ويو نه. جي جي بلڪل. ته پوء پهرين پهرين ڪهڙي ويڊيو وائرل وئي؟ اسان جي هو ويڊيو وائرل ٿي شفقت هو ادي ادي. ادي ادي ٻيو ٻي واري مان ٿو ٻڌايان. اڇا مان هڪڙي ٻڌايان ٿو هي ڪيئن هئي معنيٰ اسان جا ويڊيوز ضرور ڏسندا ڪيو اسان ڪڏهن ڪڏهن کٽ مٺڙا به ورهائيندا آهيون ته اها بلڪل وائرل ٿي. ها اها مان ڏٺي. جي ان کان علاوه ان کان علاوه ڪهڙي ڊاڪٽر واري ٺاهي سي او فٽبال واري يا فٽبال واري فٽبال واري ڪهڙي خواب ۾ گڏ فٽبال کان زيب ٻڌائي نه تنهنجي هئي ياد هئي نه يار مون کي ياد نه آهي توکي ياد هوندي ڊاڪٽر صاحب رات جو مون کي خواب ۾ فٽبال فٽبال مان توکي دوائي ڏيان ٿو ان تي به ٺاهي ڊاڪٽر واري تي به ٺاهي گهڻا گهڻا ڊاڪٽر واري ڊاڪٽر تي الاهي آهن انهن جي ويڊيوز اسان کي ڏاڍي وڻندي هيون مون کي عائشه کي اسان لائڪ ڪري رکندا آهيون پوء ان تي اسان ويڊيو ٺاهيندا آهيون هڪڙي ته منهنجي الاهي وائرل به ٿي جنهن ۾ ڀاڄي ڀاڄي واري ديڳڙي چڪڻ سان شادي تي مينهن وسندو آ. ها مطلب اهي اسان جي مطلب اسان جي هن ۾ معاشري ۾ هي سڀ شيون اسان چوندا آهيون اصلي ۾ هونديون آهن ڀلي اهي هجن نه ٿين مطلب توهان جي جيڪا ويڊيوز هونديون آهن ان تي ته توهان ڏسندا آهيو ڪوئي وڏو ٽڪ ٽاڪر ويڊيو ٺاهي ٿو ته ڪي فيل ٿيندو آهي؟ اسان کي ڏاڍي خوشي ٿيندي آهي توهان جا مطلب الاهي ڏسندا توهان ٺاهيندا آهيو ته وري وڏي خوشي ٿيندي آهي. مان ته وري جڏهن توهان اسان جي مطلب ڪي وائس تي ڪندا آهيو لپ سنگ پوء وري مان ڀڄندو هوندم چيو هن به ڪيو اٿو اسان جي. اسڪرين شاٽ مان وري هنن کي گهڻو مچو هي منهنجو وائس گهڻو کڻندي آهي هي چوندا نه نه منهنجو منهنجو جهيڙا ڪندا نه ويڊيو ته توهان ٽنهن جي هوندي آهي جي بلڪل ته وائس ڪنهن جو به هجي ويڊيو ڏسو ڪريئيٽر ته توهان ٽئي آهيو نه توهان ٽنهن کي هڪ جيترو ئي ملندو ڪريڊٽ جيڪا توهان جي اها ويڊيو هئي گول گول ڊاڪٽر ڦرندو آهي الائي ڇا کائي ويندو آهي توهان چوندا آهيو ڊاڪٽر هي رات الائي ڇا پيتو اٿئي گهمندو ٿو رهي. اها اسان جي ناهي. نه توهان ٽنهن جي آهي. ناهي. ڪهڙي ڪهڙي. ڊاڪٽر واري ڪهڙي ويڊيو توهان ڊاڪٽر واري ته کوڙ آهن ڊاڪٽر واري کوڙ ڊاڪٽر واري هو آهي نه فيس واري تون توکي ڪهڙي ٽائيم تي مطلب ڪي اها ته فٽبال واري ڪهڙي هئي؟ فٽبال واري فٽبال واري آهي. هي ٻڌ فٽبال خواب ۾ گڏا رات جو منهنجي خواب ۾ معني گڏا ۽ ڪتا فٽبال کيڏندي نظر ايندا آهن. ها دوائي لکي ڏي. ها مان دوائي لکي ٿو ڏيانء. ها هي رات سمهڻ کان اڳ نه نه اڄ فائنل ميچ اٿن. ها اهي لاسٽ ۾ ها جي بلڪل الاهي اولڊ آهن اهي فنيون مطلب ياد نٿا پون. نه نه اولڊ آهن اهي. هاڻي مان توهان ٽنهن کي هڪ هڪ ڪري سوال پڇندم هڪ هڪ جواب ڪجو نه ته پوء سمجهه نه ايندو. جي. پهريون مان زوهيب کان پڇندم زوهيب ٽڪ ٽاڪ کان علاوه ڇا آهي؟ مانجو شاپ آ ڪرياني جو ان تي. ان تي به ويڊيوز ٺاهيندا آهيو؟ ٺاهيندا آهيون ڏسندا هوندا جي. مجاهد ٽڪ ٽاڪر کان علاوه ڇا آهي؟ مان اسٽڊي پيو ڪيان بي ايس سي فائنل ڪئي آ. ڪٿان کان؟ لاڙڪاڻي ۾ ڊگري ڪاليج. لاڙڪاڻي ۾ ماشاءالله پڙهائي هلي ٿي مطلب توهان پڙهو ٿا يا نه؟ انٽر ڪئي آ في الحال ته. اڇا جي جي. توهان ٻڌايو؟ مان به اسٽڊي پيو ڪيان انٽر ڪليئر ڪئي آ هاڻي اڳتي پڙهڻ جو سوچون پيا. هي اچي ويو نه ڪرونا، هن کي ڪرونا اچي ويو. ختم ٿي ويون سڀ ايڊميشنس بند ٿي ويون. ٺيڪ آ، انهن سان ڪچهري ٿيندي رهندي. توهان انهن ٽنهن جو هاڻي پيڪيج ڏسو. ٻڌو سنڌ سهڻو لطيف سنڌ ۾، منهنجو لال لطيف آ سنڌ ۾، منهنجو سهڻو شريف آ سنڌ ۾، منهنجو شاهه ابراهيم سنڌ ۾، ها اجرڪ ٽوپي شان آ، اها سنڌ جي آ پهچان آ، منهنجو ميوزڪ بڻايو ڀاشا. اڙي اوئي توکي خبر آ اسان جي پاڙي ۾ شادي ٿئي. اڙي واه يار ڏاڍو مزو ڪنداسين، مانيون کائينداسين، ڪڪڙ گوشت. پر يار اسان کي سڏ ناهي ڏنو انهن. سڀ ڪجهه الله سائين ڏنو ٿي، پوء به کيسي ۾ ڄڻ نانگ ويٺو ٿي. تون لڌو آن پهرين نمبر جو، هر ڪوئي توکي سمجهي ويو ٿي، هر ڪوئي توکي سمجهي ويو ٿي. هن منهنجي چپل چوري ڪئي آ، توهان هاڻي هن کي ٽوڙو ڪيو. ڀائو هڪڙي چمپل واپس وٺ، منهنجا وار فوجي ڪٽ ٺاهيو. يار توهان کي خبر آ؟ ڪهڙي؟ ته آسا شو اشفاق مهر وارن اسان کي گهرايو اٿو. نه نه. الا. او اهڙا ڏينهن منهنجا مولا توکان مان گهريان سڳورا ڏينهن. Welcome back جي ته توهان انهن جو پيڪيج ڏٺو، انهن جي ويڊيوز جيڪي آهن ڏاڍيون سٺيون هونديون آهن، پرسنلي مان کي به وڻنديون آهن، مان ڪوشش ڪندي آهيان ته انهن جي ويڊيوز جو جيڪو ڪوئي ڪانٽينٽ هجي مان کي وڻي ۽ مان به ان تي ويڊيوز ٺاهيان. ته مان انهن ٽنهن کان اهو پڇندم ته ڪڏهن انهن ٻنهن جي ٽنهن جي وچ ۾ ڪوئي جهيڙو ٿيو آهي؟ جاتي دوستي هوندي آهي ته جهيڙا به هلندا آهن نه. نه نه جهيڙا ته ناهن ٿيا. پهريان ٿيا، پهريان ٿيا باقي ٽڪ ٽاڪ تي آيا آهيون نه. ٻن ۾ جهيڙو ٿيو هيو. نه نه جهيڙو ناهي ٿيو، ڪجهه به ناهي، جڏهن کان وٺي گڏ ٿيا آهيون نه پوء محبت ئي محبت. معنيٰ ٽڪ ٽاڪ وارا محبت وڌائي ڇڏي. ها. ٽڪ ٽاڪ جهيڙو ڪرايو اٿو ڪڏهن؟ نه نه. نه هرگز نه. جهيڙو نه ڪرايو آهي. توهان جي ڪهڙي ويڊيو آهي جيڪا توهان کي لڳندو هجي يار اسان محنت به نه ڪئي وائرل ٿي وئي؟ هڪڙي هو اها گهوٽ ڀلي مينهن جي ڇيڻي جهڙو هجي. اها زبردست هئي. ڇا هيو؟ گهوٽ ٿورو ڪري ڏيکاريو نه. شبد ڪري ڏيکار. سونگ هليو هو نه گهوٽ ڀلي مينهن جي ڇيڻي جهڙو هجي پر هڪ سائونڊ ۾ گانو اهو ئي هلندو چنڊ جو ٽڪڙو لڳي ٿو. اهو. ڪڏهن ائين ٿيو آهي توهان ٽئي ٻاهر ويا هجو ۽ توهان جو ڪوئي فين اچي ڪري چئي يار اسان کي هن سان نه هن سان تصوير ڪڍائڻي هن سان نه هن سان مجاهد سان ڪڍائڻي آهي. نه نه ائين نه ائين نه الائي بس گروپ ۾ ئي ڪڍرائيندا آهيون. پاڻ ٽنهن جو گڏ ڪڍرائيندا آهن. جي بلڪل. ڪڏهن ائين نه ٿيو آهي ته هن اسان کي زويب الاهي وڻندو آهي زويب سان ڪڍرايون. نه نه ائين نه نه ائين نه. ٽئي وڻندا آهيون. مطمئن ٿا ڪيو پاڻ کي. ائين اسان جي مهمانن سان ڪچهري ٿيندي رهندي. ڪاڏي نه وڃجو پروگرام جو سلسلو جاري آهي. ملون ٿا ننڍڙي بريڪ کان پوء. Welcome back جي ته توهان سڀ ڏسي رهيا آهيو ته اقصيٰ شو، اقصيٰ شو ۾ ڀليڪار چونداسين. اڄ اسان سان مهمان موجود آهن جيڪي الاهي ٽيلنٽيڊ آهن ۽ مون کي پاڻ پرسنلي پسند آهن. انهن سان اسان ڪچهري ڪندا رهنداسين. هاڻي جيئن اسان جي گيمز اسان جي شو ۾ جيڪو آهي گيمز اسان کيڏندا آهيون ته هاڻي انهن سان گيم کيڏنداسين. گيم هيء آهي توهان ٽنهن کي توهان شو ڏٺو آهي؟ جي بلڪل ڏٺو آهي. گيم جي باري ۾ خبر آهي؟ پهريون سيگمينٽ خبر آهي خبر آهي. سڄي خبر آهي. ٺيڪ آهي سڄي خبر آهي واه. جيڪو هڪڙو پرچي کڻندو پوء مان توهان ٽنهن کان ان جي باري ۾ سوال پڇندم توهان ٽنهن کي جواب ڏيڻو آهي. پهريون پرچي توهان کڻو. ڇا؟ حسينا شيخ هو. سڃاڻيندا آهيو؟ مين حسينا شيخ آرٽسٽ. آرٽسٽ ها بلڪل فولا ڪرو يا. جي بلڪل. انهن جي ايڪٽنگ ڪري ڏيکاريو. انهن جي ايڪٽنگ. ڇا ٿيو؟ مين حسينا شيخ آرٽسٽ. مان ياد نه اچي. مان ٺيڪ آ توهان حسينا شيخ آرٽسٽ ٿيا آهيو ۽ توهان کي سڀني کي چوڻو آهي ته اقصيٰ شو ڏٺو ڏسو ان جي لهجي ۾ ڳالهايو. اڇا انهن جي لهجي ۾. پهريون زوهيب ڳالهائي وٺي پوء مجاهد پوء شفق. هل صحيح آهي زوهيب ڳالهائي وٺي. مان ٿو ڳالهايان. اقصيٰ شو ڏسي. جي حسينه نالو اهو چوان نه حسينه جيسي ڪي مين حسينه سي يار اهو نالو ये आपकी अक्सा ही है हमारे पास इसको लाइक करो फॉलो करो और इसका जो शो है वो देखा करो। The Aqsa show Kashish TV पे चलता है। सो देखो देखो हाँ, हम बहुत मेहनत से बनाते हैं, इसमें बहुत मेहनत लगती है। हेलो साहब करे ॾेखारियो। इन जी हसीना जी ها करे करे। अच्छा ईअं ई चवणो आहे। ها मां आहियां हसीना शेख आर्टिस्ट। ها जीअं त असां सां गॾु आहे अक्सा, the Aqsa show जेको आहे तव्हां ज़रूरु ॾिसंदा कयो। बस बस हेलो पहुंचाए। मैं हूँ हसीना शेख आर्टिस्ट। मैं हूँ आपकी हसीना आटा। थोरो ॿुधंदी आहे। मैं हूँ आपकी हसीना शेख। तुम अक्सा का शो लाइक करो फॉलो करो इसको जरूर देखा करो। Thank you. उन जी वीडियो मां तव्हांखे ॿुधायां। मैं हूँ हसीना शेख आर्टिस्ट। ये मेरा भाई अली आया हुआ है इस्लामाबाद से। हम दोनों इधर ही भरे टिकटॉक भरे। इसको लाइक करो फॉलो करो शेयर करो। ज़ेबा गुल। ज़ेबा गुल। ॾिठी अथव? ज़ेबा गुल, ॾिठी हा, ज़ेबा गुल। ग़रीब तबाह दे। ग़रीब तबाह दे। ज़ेबा गुल जी वीडियोस में अहिड़ी कहिड़ी शइ हूंदी आहे जेको जेका उहा एॾी वायरल थी वेंदी आहे? जी खिल मुस्कुराहट। हुनजा मुस्कुराहट। लिप्स वग़ैरह आयो एक्सप्रेशन। उहो जॾहिं खिलंदी आहे मतलब खिलंदी आहे। मुस्कुराईंदी आहे। ए, मोटी बोलता है मुझे मोटी बोलता है। बिलाल महेश सर। सुनाई ना। ॾिठो आहे फेसबुक ते शायदि। सिंगर बि आहे। हा सिंगर आहे। टिकटॉकर बि हाणे थी वियो आहे। हा। महेश सर खे का नसीहत कयो। नसीहत कयमि? नसीहत न कहिड़ी नसीहत कयमि हाणे हुनखे? का बि नसीहत कयो त थोरो थुल्हो थिए अछो थिए डिघो थिए। जीअं हा उहो खाईंदा पीअंदा घटि आहिनि। न सेहत खाइनि। सही आहे कमज़ोर त न आहे। न आहे सेहत सही। न आहे? हिन वांगुरु आहिनि। मां त न आहे ॾिठो उहो। मां बि न आहे ॾिठो। मां न हाणे आहे उतां ॾिठो आहे हिकु ॿ अढाई। न न हिननि न ॾिठो आहे। न आहे ॾिठो। ठीकु आहे। इहो ॿी पर्ची चेंज खणो। हा, चेंज था कयूं। चेंज करे। शपथ सुठी खण। सुठी खणो। सुठी खणो चए न। अशफाक चांडियो। अशफाक चांडियो। ॾिठो अथव? ॾिठो। कहिड़ो आहे? ॾिठल आहे, टोपी बबलू सां पाईंदो आहे, गॾु ईंदो आहे। चाचो गाॾो हूंदो चाचे अथसि बबलू इहो। सां गॾु ईंदो आहे। इहो। हा। इहो। हा, ॿुधायो हा, इहो ई आहे छा न। करिणो आहे? इन लाइ तव्हांखे हुननि गानो ॻाइणो आहे। गानो ॻाइणो। अलॻि अलॻि? न, हा, हिकिड़ो ई, गॾु, गॾु। गॾु, हिकिड़ो ई, हिकिड़ो ई, हो। गॾु, गॾु। गॾु। कहिड़ो ॻायो ॿुधायो? कोई सेहरो ॻाए वठो। सेहरो, सेहरो। कहिड़ो? कहिड़ो? तुंहिंजी बांह में आवाज़। तुंहिंजी बांह में आवाज़। हा। तुंहिंजी बांह में आवाज़। हा, ताड़ियूं चओ। ताड़ी बजाए। हा न। हल। तुंहिंजी बांह में आवाज़, बांह लोॾे हल। जा। अॻिते। हा। अॻिते यादि न। आहे, आहे, यादि आहे, यादि। हा, हा, यादि आहे, यादि थी। तूं सेहरो चओ, असां ताड़ी तूं ॿुधाए, हा। क्लैपिंग कयूं था। सेहरो चओ। बसि सही आहे। हा। चलो ठीकु आहे, ताड़ी। ओके। कीअं हुयो यार? तुंहिंजी बांह में हल, हल, आवाज़, हल, सही आहे। चलो, चलो। ठीकु आहे। तुंहिंजी बांह में आवाज़, बांह लोॾे हल तूं। तुंहिंजी बांह में आवाज़, बांह लोॾे हल तूं। अॻियां मामो ईंदई टाइम पुछ। टाइम सही ॾिस। ठीकु आहे, वरी पर्ची था खणाए। वॉच पाए माण्हू हथ ईअं घुमे। हा। टाइम सही ॾिस। यार मखणी होती। ज़ैदू। ज़ैदू। मुर्शिद। मुर्शिद ॾिठल आहे। बिल्कुलु। मतिलबु इलाही महिनत करे थो। अॼु हाणे मतिलबु रिसेंटली आयो आहे ऐं इलाही पाण खे मनराए वियो आहे। जी बिल्कुलु। वीडियोस हुनजी माशाल्लाह इलाही वायरल थियनि थियूं। وائرل هن جا مطلب ڪي هن جي ڪري ٿيا آهن ڇو جو هي سنڌي مطلب رڪارڊ ڪري ڪري مڪس ۾ اردو ڪري ويو آهي صحيح هن جي معنيٰ هن جي ڪري مطلب هاڻي ته سنڌين جو ويليو ٿورو مطلب گهٽ ٿي ويو آهي ٽڪ ٽاڪ تي سنڌي گهٽ ها جڏهن بند ٿي مطلب ڪي آن ٿيو آهي ٽڪ ٽاڪ ويليو گهٽ ٿي ويو آهي سنڌين ڪنهن چيو اٿو؟ اسان کي بس ائين لڳي محسوس ٿئي ٿو اسان کي. ائين ناهي سنڌين جو ويليو ٽڪ ٽاڪ جي حد تائين ناهي. نه ڇا آهي جو معنيٰ. مطلب مطلب ويڊيو وائرل جي حساب سان ٿا وائرل گهٽ ٿا ٿين. اصل ۾ جيڪو آهي نه ويڊيو مسئلو اهو ٿيو آهي پاڪستان ۾ هاڻي ٽڪ ٽاڪ آفيشل اچي ويو آهي ته اها هر ويڊيو هاڻي ڏسن ٿا پوء ان کي اپلوڊ ٿا ڪرن اهو آهي مطلب ٻيو ڪجهه نه آهي الاهي سنڌي ٽڪ ٽاڪرز آهن جيڪي الاهي فيمس به ٿين ٿا انهن جي ويڊيوز وائرل ٿين ٿيون الاهي گهڻن جا اڪائونٽ ويريفائي به ٿين ٿا هاڻي. هاڻي ته اسان ڏي مطلب سنڌي گهٽ ٿا اچن. نه نه مان ته هاڻي هاڻي ڏسان ٿي ماشاءالله نوان نوان ڇوڪريون ڇوڪرا ٽڪ ٽاڪ تي اچن ٿا سنڌي ٺيڪ آ زيدو زيدو جو نالو وري وسري ويو ته گيم پيا کيڏون زيدو جو اگر زيدو ٽڪ ٽاڪر نه هجي ها ته تنهنجي نظر ۾ ڇا هجي ها؟ فروٽ کپائي ها ريڙهي تي. نه نه فروٽ نه ڪو به سپاهي هجي ها پوليس وارو. دڪاندار هجي ها. سڀني جي پنهنجي پنهنجي ڳالهه آ. مجاهد. مجاهد جي گلا ڪرڻي آ. مون. گلا ڪياس. ٻاهريون ڪري اچانس. اتي ئي ڪيو سامهون ويهي. اتي ئي سامهون. جيڪا ڳالهه دل ۾ هجي سڀ. اڇا. چڱايون ٻڌايوس برايون ٻڌايوس هر شي. چڱائي نه برايون. صرف برايون. هي اسلم به نه ڪندو. هن جي مطلب برائي اها جو مطلب مون سان ويڊيوز گهٽ ٺاهيندو آهي هن سان هليو ويندو آهي مان کي ان ڳالهه ۾ ناهي وڻندو. باقي. مان چيو مون سان به ٺاهي نه گڏ. مجاهد هاڻي زويب جي برائي ڪيو. زويب جي برائي ٻڌايان ٿو مان. زويب جي برائي اها آهي جڏهن مان شفقت سان ويندو آهيان نه پوء هي مون سان مطلب ڪي دڪان تي ناراض ها ائين ئي سمجهه ناراض هن جي دڪان تي ته پوء مون سان ڳالهائيندو ناهي چپ چپ رهندو آهي مان هن جي دڪان تي ويٺو هوندو آهيان چپ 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 پوء وري مان هليو ويندو آهيان پوء سڀاڻي ٿيندي پوء وري پاڻ ئي ٺاهه ڪندو آهي صحيح ٿي ويندا آهيون اڪثر منهنجا شفقت سان گهڻا ويڊيو آهن. ٺيڪ آهي شفقت توهان هنن ٻنهن جي برائي ڪيو. ٻنهن جي برائي هي خرچ گهٽ ڪندا آهن. ڪاڏي به وڃ مون کي چوندا بل تون ڀر. هي وري ڪهڙو ڀريندو آ. هن جي کيسي ۾ نانگ ويٺو آ. الله. شفقت پرچي کڻو. توهان جي ٿي وئي؟ حاضر جي ٿي وئي. هڪڙي ته ٿي وئي هي گلا واري. مريم ڇورو. ڏٺي اٿو؟ ننڍڙي ڇوڪري آ ننڍڙي 15 سالن جي ٻار نه؟ زيب. لاتي. زوهيب جي اهڙي ڪهڙي ڳالهه جيڪا توهان جي دل ۾ هجي ۽ توهان ڪڏهن ڪئي نه هجي اڄ ڪيوس. جيڪا دل ۾ هجي هونئن ته سڀ ڪري ڇڏيندا آهيون آهي ته ڪوئي ڪونه. ڪا اهڙي. آهي ئي نه. هلو هن جي هڪڙي چڱائي ٻڌايو ۽ هڪڙي برائي. برائي ته ٻڌائي پهريان. چڱائي ٻڌائي. چڱائي. تعريف ٻڌڻ لاء بيتاب آ چڱائي ٻڌائي. تعريف سوچيو هجي ته ٻڌايان. اها به ناهي. صحيح آ. ها ٻڌايو نه. هي بس بهترين ماڻهو آ. بهترين ماڻهو آ. ڪيئن؟ توهان ٽنهن مان سڀني کان وڌيڪ شرارتي ڪير آ؟ شرارتي مجاهد آ. مجاهد توهان پاڻ کي شرارتي سمجهو ٿا؟ مان توهان کي لڳان ٿو؟ هاٿي ڪان هاٿي ڪي دانت کاني ڪي اور دکاني ڪي اور. توهان ٽنهن مان سڀني کان ننڍو ڪير آ؟ ننڍو هي آ. ننڍو لڳي اسان کان وڏو ٿو لڳي. فزڪس جي وجه سان نه. جي جي. توهان سڀني کان وڌيڪ گمسم ڪير رهندو آ؟ गुमसुम। गुमसुम هير آهي. گم آ. عشق وشق ته نه لڳو اٿس. نه نه. عشق نه بس هيڊ فون لڳائي الائي بس جاڏي آيس نڪري پوندو. خبر نه پوندي اٿس. ها سڌو منهن ڏيندو آ. ها بس. هليو ويندو آ. هليو ويندو آ بس جاڏي آيس. شفقت. اسان جا ئي نالا آهن ڇا رڳو. ڏسو. سائين تيري واري. اسان پاڻ ۾ ماشاءالله گنجون چوندا نه خاندان ۾ شادي ٿئي ٿي پاڻ ۾ ايڏا گنجون ٻين کي ڇا گهرايون. صحيح بلڪل صحيح آهي اها توهان جي صحيح آهي. صحيح آهي. صحيح آهي. شفقت کي ڪا نصيحت ڪيو. نصيحت. نصيحت لاء ناهي ڇا مطلب؟ نصيحت ها. ڌن ڌڙن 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 ڌڙن. مان ڪيانس. زويب تون ڏي زويب تون ڏي. مان ڪيانس. ها. ٿوري هيڊ فون گهٽ يوز ڪري ۽ سڌو گهٽ وڃي. سڌو ڪاڏي ويندو آ. بس جاڏي آيس خبر ناهي. هنن کي لڳندو آ بس. هيڊ فون ٿوري گهٽ يوز ڪري بس اهو مان تان هدايت ڪيوس ٿا. توهان ٽنهن ڇا سوچيو آ ٽڪ ٽاڪ کان پوء توهان ڇا ڪندؤ فيوچر ۾؟ فيوچر ۾ اڃا سوچيو ته ناهي اڃا ٽڪ ٽاڪ ۾ هلون ٿا. هونئن ٽڪ ٽاڪ توهان کي ڇا ڏنو آ؟ اسان کي فيم ملي آ الائي عزت ڏني آ ڏاڍو مطلب ڪي مزيدار اسان کي ايڏي خوشي ٿيندي آ جڏهن ٻاهر نڪرندا آهيون فين ملندا آهن پوء دل نه چوندي آ ته گهر وڃون. گهر ۾ عزت نه ملندي آ نه. توهان کي مطلب ٽئي هميشه گڏ هوندا آهيو جڏهن فين ملندا آهن ڪڏهن ائين ٿيندو آهي توهان ڪاڏي اڪيلا هجو ماڻهو چوندا آهن يار توهان جو زويب شفقت ڪاٿي آهن. اڪثر شفقت ۽ مان گڏ هوندا آهيون زويب ڪاڏي نڪرندو ناهي. ڇو ڇوڪري آ؟ ڇوڪري ناهي بس دڪان تي هوندو آ شاپ تي. گهٽ ڪڏهن ڪڏهن. پوء توهان کي ائين فين ملندا آهن؟ جي بلڪل. جي بلڪل اسان کي الاهي فين ملندا آهن. ڇوڪريون ملنديون آهن ڪڏهن ڇوڪرا. ڇوڪريون به؟ ڇوڪريون به. ڇوڪريون ڇا چونديون آهن؟ چونديون آهن اوئي ٽڪ ٽاڪر اسان کي ڏاڍي خوشي ٿيندي آهي اوئي ٽڪ ٽاڪر اوئي ٽڪ ٽاڪر هي وري پوء چون وري ڦيرائي اچ. زوهيب جي. دڪان تي جيڏي مهل ويٺا هوندا آهيو ته فينز اچي ملندا آهن؟ جي بلڪل ايندا آهن. ڇا چوندا آهن؟ بس هو معنيٰ حيران ٿي ويندا آهن توهان هتي ويٺا آهيو. ڇو؟ بس حيران ٿي ويندا آهن. چي اسان توهان کي ڳوليندا ڳوليندا آهيون چي. اڄ ملي ويو بس. اهڙو ڪڏهن ڪڏهن ائين ٿيو آهي ته پنهنجي فيملي سان ڪاڏي ويا هجو ۽ فين اچي چيو هجي توهان سان تصوير لاء ته فيملي وارا خوش ٿي وڃن اڙي اسان جي ٻارن کي ته ماڻهو سڃاڻن ٿا. اسان ڪڏهن نڪتا ئي نه آهيون فيملي سان. فيملي سان نه آهيون نڪتا. توهان فيملي سان نه نڪتا آهيو؟ نه. ٺيڪ آهي الائي هوندو آهي الائي گهٽ نڪرڻ ٿيندو آهي مسئلو ناهي. جڏهن توهان کي اسان انويٽيشن پروگرام جي لاء ڪال ڪئي توهان ٽنهن کي ڪيئن لڳو؟ اسان کي ڏاڍي خوشي ٿي ايڏي فيلنگ پئي اچي ڇا ٻڌايان اسان خوشي ۾ ماپو نه پئي هن کي ته ننڊ نه پئي اچي رات جو وائس ۾ واٽس اپ تي اچ ها ڏي حال احوال ڇا تياري آهي تياري ڪئي ٿي يا نه. جي. پوء اهي ڪپڙن جي باري ۾ ڪيئن ڊسائيڊ ڪيو ته اهي ڪپڙا ٺارايون نوان؟ ٽئي گڏ ويندا آهن. ٽئي گڏ بس. پوء ڪير هو ته هاڻي لازمي آهي نه. ٽئي گڏ ويو؟ جي گڏ ئي ويندا آهيون. مطلب لاڙڪاڻي ۾ ڪاٿي ريشم گليء ۾؟ ها هتي ئي. نه نه اتي پنهنجي شهر ۾. پنهنجو شهر به آهي نزديڪ. توهان جي پنهنجي شهر ۾ به دڪانون بازار آهن؟ جي بلڪل بازارون آهن. ڪهڙو شهر آهي توهان جو؟ گهريلو شهر. گهريلو شهر. گهريلو. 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 گهريلو گهريلو ڳالهه ساڳي آهي صحيح آهي. توهان جي ڪاسٽ ڇا آهي ٽنهن جي؟ زوراڻي. زوراڻي. جي بلڪل. زوراڻي به سرائيڪي ڳالهائيندا آهن؟ ها سرائيڪي ڳالهائيندو توسان به ڳالهائيندو نه. سرائيڪي ۾ ڪوئي گانو ٻڌايو. سرائيڪي ۾. سرائيڪي چ گانا ٻڌايو. ڪو ڪو هڪڙا ٻڌاوي ڪير ٻڌيسي. روڪڙي دا ٻڌاوين. او هي ڍولا تيري گلي. ها ڍولا تيري گلي. اها پنجابي سرائيڪي آهي. پنجاب آپڻي عامر شاهه علي. آپڻي سنڌي گاني آوين گهڻ ميڏي تي تون جاني. آپڻا نه نه اهي هن ئي ڪون اسان. آپڻا ٺاوا نوان. اسان آپڻا ٺاهه گهنو ويٺي ويٺي. شاعر ته ڪونهي هو جو ٺاهون. ڪون بچ سان مر ويسي. اهو اهو گهڻا فيمس. ڪير ٻڌيسي ٻڌاء نه پڇي. ياد ته ڪونهي. شفقت ٻڌائي تون الائي ٻڌندو آهين هيڊ فون لڳائي ها. نه نه اهي. بس گڏ چئون ٿا نه. گڏ ها تون چئو. ڪون بچ سان اهو آهي نه. تاڙيون ٿا سر ۾ ڳايو نه. جي جي. سر. ڪون بچ سان. درد تيڏي وچ رو رو مر ويسان آپي سڻسين آپي سڻسين ها آپي سڻسين هڪ ڏينهن ۾ لڏ دم ڏيسان دم ڏيسان دم جي زبردست زوهيب اگر مجاهد ۽ شفقت ٽڪ ٽاڪ نه هجن ها توهان جي نظر ۾ ڇا هجن ها؟ منهنجي نظر ۾. توهان انهن کي ڇا ٿا سمجهو ڀلي توهان جا ڪزن آهن دوست آهن گهاٽا يار آهن يار آهن ڇا هجن ها؟ توهان کي ڇا لڳندو آهي توهان کي هنن جي قابليت سڀني کان وڌيڪ خبر هوندي ڇو ته توهان ٻئي هنن سان وڌيڪ ٽائيم گذاريو. هي واندا هجن ها بلڪل جيئن هاڻي آهن. اگر ائين هجي ها نه ته هاڻي هن کان به پڇان توهان جي باري ۾ زيب ائين ڪيئن اگر هي ٻئي ٽڪ ٽاڪ نه هجن ها ڇا هجن ها؟ هي ٽڪ ٽاڪ ته نه هجن ها ڇا هجن ها؟ چور سپاهي. چور سپاهي نه چونڪيدار هجن ها ٻئي. ٻئي چوڪيدار هجن ها. چونڪيدار هجن ها. هڪڙو هجي ها نه. هڪڙو چوڪيدار هجي ها نه ٻيو ٻيو ڪجهه هجي ها نه. هل صحيح آ زوهيب چونڪيدار هجي ها. ها. هاڻي شفقت مطلب. سپاهي هجي ها. سپاهي نه پٽي وارو هجي ها. مونکي لڳي پيو ائين چوندو. هي ٻئي ڇا هجن ها؟ هي مڇي وارو هجي ها. زيتون وارو. ۽ هو فوٽا کپائي ها. وڌيڪ رش ڪنهن وٽ هجي ها ڇوڪرين جي؟ ها. فوٽي واري وٽ يا مڇي واري وٽ؟ مڇي واري. مڇي واري وٽ رڳو پوڙها مايون پوڙهيون هجن ها ڪراڙا مڇي واري وٽ. پڇندا اٿس تازي آ. ها. توهان ٽن اگر توهان ٽنهن مان ڪو هڪڙو فيمس هجي ها. جيئن زوهيب فيمس آ ۽ توهان ٻئي نه آهيو توهان ٻئي هن جا بس ڪزن آهيو پوء توهان کي ڪيئن فيل ٿئي ها هي خاندان ۾ اچي ها وڏائي ڪري ها شادين ۾ نخرا ڪري ها توهان ٻنهي کي ڪيئن فيل ٿئي ها. فيل ٻڌاء. فيلنگس. خوشي به ٿئي ها ۽ خوشي نه ٿئي ها. هي ته ٻيا هجن ها نه. ان ۾ ان ۾ خوشي نه ٿئي ها. زيب خوش ٿي ويو آ. نه ٻڌ نه هنن کي خبر نه هجي هي ڇا ٿو رڪارڊ ڪري. صحيح آهين فيمس آ ٽينشن نه ڪر. آهي فيمس آهي. فيل ٿئي ٿو مان ڳالهه ڪئي هن کي فيل ٿئي ٿو بس مان اڪيلو ئي فيمس آهيان. ڇو فيمس ته آهيون. ٽڪ ٽاڪ جو آئيڊيو ڪنهن جو هيو ته ٽڪ ٽاڪ تي ويڊيوز ٺاهڻ گهرجي؟ شروع کان وٺي مان يوٽيوب تي هوندو هوم. يوٽيوب؟ جي بلڪل مولائي جي ماڊلنگ ڪندو هوم. توهان ماڊل آهيو؟ ماڊل نه بس ائين مائيڪ کڻي بيهي رهندو هوم بس نچڻ. مائيڪ ريموٽ آيو يا لائيٽ؟ جي جي يا شيشي آئي وغيره. ها ڪم هلي ويندو هو. يوٽيوب تي پوء گهڻا سبسڪرائبر اٿو؟ 7000 ٿي ويندا. ممتاز مولائي پاڻ به مون ڏي ڪال ڪئي ڏاڍي خوشي ٿي مون کي. اڇا ڇا چيائين؟ بس چئي پيو اگر ڳائين ته اچ. مان چيومانس في الحال اسٽڊي پئي هلي مان توهان کي ٻڌائيندم. ائين مطلب اهڙي ڪائي ڪو ڪال ايندي آ يا اهڙي ڪا مطلب ڳالهه ٿيندي آ ته ڪيڏي خوشي ٿيندي آ. الاهي خوشي ٿيندي آ. توهان پوء گانا ڳائيندا آهيو يا؟ نه بس ڊبنگ مطلب لپسنگ ڪندا آهيون. ٺيڪ آ ائين ئي پنهنجي مهمانن سان اسان ڳالهيون ڪندا رهنداسين ڪچهريون ڪندا رهنداسين ڪاڏي نه وڃجو ملون ٿا ننڍڙي بريڪ کان پوء. Welcome back جي ته توهان سڀ ڏسي رهيا آهيو دا اڪثر شو اڪثر شو ۾ موجود آهن ٽي ٽيلنٽيڊ ٽڪ ٽاڪرز جيڪي الائي پري کان اسان جي شو ۾ آيا آهن ۽ مان توهان سڀني کي چوندم ته توهان اسان جي پروگرام جو فيڊ بيڪ ضرور ڏيندا ڪيو ڇو ته توهان جي فيڊ بيڪ جي اسان کي الائي ضرورت هوندي آهي ڇو ته اسان کي خبر پوندي آهي ته شو ۾ ڪهڙي شي الائي اسان جي بهتر آهي ڪهڙي شي ۾ ڪا ڪمي آهي پوء اسان ان کي ڪوشش ڪندا آهيون ان کي بهتر ڪيون ڇو ته فيڊ بيڪ توهان ويوئرس جو اسان لاء الائي ضروري هوندو آهي ڇو ته پوء خبر پوندي آهي ان سان ته اسان ڪيئن ڪم ڪيون پيا توهان کي ڪيئن پيو لڳي ائين آهي يا نه توهان کي ڪيئن پيو لڳي شو؟ زبردست. مزو اچي پيو بور ته نٿا ٿيو؟ نه نه ڏاڍي خوشي ٿي ٿئي فيلنگ ٿي اچي فرسٽ ٽائيم مطلب ڪي انٽرويو تي آيا آهيون. توهان جو پهريون انٽرويو آ؟ جي جي. پهريون چينل تي ڏنو اٿو ڪنهن؟ نه نه چينل تي نه. هميشه الائي جيڪي گيسٽ اسان جا ايندا آهن اهي پهريون چڪر ئي ٽي وي تي ايندا آهن مطلب انهن جو پهريون انٽرويو هوندو آ عمومن اسان وٽ 80% اهڙا ئي گيسٽ آيا آهن. ڪڏهن مطلب هاڻي مان هنن کان هڪڙو سوال پڇندم جيڪو اسان جي سوسائٽي ۾ الائي مشڪل شي آهي اگر اسان ڪائي شي ڪرڻ چاهيندا آهيون. الاهي گهٽ ماڻهو اسان کي سپورٽ ڪندا آهن الاهي ماڻهو هوندا آهن جيڪي اسان کي چوندا آهن اهو ڪم ڇا ٿو ڪم ڪرين اڙي اهو اهو ڪم اسان جو ناهي اسان اهڙا نه آهيون مطلب پوء هر هر ڪنهن کي ڪرٽيسائز ٿيندو آهي ته اسان اهو ڇا ٿا ڪيون سڀني کي مسئلا ٿيندا آهن پوء جڏهن توهان ٽڪ ٽاڪ اسٽارٽ ڪئي پوء توهان جي فيملي ۾ ڪنهن چيو هيو ته يار هي ويڊيوز نه ٺاهيو بند ڪيو ڇو ٿا ٺاهيو. هن چون پيا. بابي کي ٿورو اشو هو. ها بابو چون ٿا اهو ڪجهه ناهي هن ۾ فائدو ناهي. توهان جي بابي کي يا هنن ٽنهي جي بابي؟ منهنجي بابي کي ٿورو اشو هو. اگر چوي پيو ته اگر تون ويڊين ۾ مطلب ڪي ڪم ڪرين ٿو ته پوء هليو وڃ. گهران ئي؟ ها نه نه گهران ئي نه ڪيٺي هنڌ وغيره وڃ ٻاهر نڪر پر اسان ڳوٺاڻا ماڻهو دل نه چوندي آهي ڇو اهو پنهنجو ديش پنهنجو. پوء جيڏي مهل فيم مليو پوء توهان جي دل چوندي آهي هاڻي ته مان ميڊيا تي ڪم ڪيان. اڏرندا آهيون مٿي. جي بلڪل ڏاڍي خوشي ٿيندي آهي دل ڏاڍي چوندي آهي. ماشاءالله ڏسو ڪي ٽي اين تي ائين آهي ته الاهي نوجوانن کي نئين ٽيلنٽ کي مطلب هي سڀني کان پهريان هن کي اپروچ ڪندا آهن ۽ چوندا آهن ته هن جو ٽيلنٽ ضايع نه ٿئي ڪو نه ڪو اسان وٽ اچي ڪم ڪرن. زوهيب گهر ۾ ڪنهن ڪرٽيسائز ڪيو ڪنهن منع ڪيو ته يار نه ڪر ڇا ويڊيوز ٿو ٺاهين فيملي ۾ دوستن ۾ مٽن مائٽن ۾. ڪنهن نه چوندا ته يا اهي ڇا ٿا ڪيو چي ڇو ٿا نچو. ڇو نچو ٿا. ڇو ڇا اهي لاڙڪاڻي وارا ائين ئي چوندا آهن ڇو. ها ڇي ڇا ڪيا شو. ڇو ڇا شو ڇوڪري. پو. پو بس هو چون پيا مان بس رڪارڊ ڪيان پيو. پو تان ڪنهن جي نه پيا ٻڌو. نه نه هاڻي ته مان بيٺي هوندي آهي خلق اسان جي گلي ۾ باقاعدي. جڏهن توهان ويڊيوز ٺاهيندا آهيو. بلڪل چوندا آهن ته ويڊيا ٺاهين ته اسان ڏسون ڪيئن ٿا ٺاهين. الاهي سارا مطلب ڳوٺ وارا ماڻهو ايندا آهن اسان کي ڏسڻ. واه واه خوشي ٿيندي هوندي الاهي. خوشي ڏاڍي ٿيندي آهي. توهان کي فيملي ۾ ڪنهن چيو هجي. بابا چوندو هو چاچا چوندو هو مطلب ڪي اهو صحيح ناهي ٽائيم زيان آهي اهو وري جڏهن انهن فيم ڏٺي پوء چاچو آهي منهنجو ان به چيو مون سان به رڪارڊ ڪر. پهريون جيڪي منع ڪندا آهن نه ته ويڊيوز نه ٺاهيو بعد ۾ هو ئي اچي ڪري چوندا آهن اسان جي ويڊيوز ٺاهيو اسان سان گڏ به رکو. جي بلڪل رائيٽ. ائين ٿيندو آهي نه. ائين ئي ٿيندو آهي. پهريون سڀ چوندا آهن هي ڇا ٿا ڪيو پوء پاڻ سڀني کي وڃي پوء جيڏي مهل فيم ملندو آهي نه چوندا آهن هي اسان جو مائٽ آهي اسان جو ڀاڻيجو آهي اسان جو ڀائٽيو آهي پوء پاڻ اچي چوندا آهن اسان سان ته هڪڙي ٽڪ ٽاڪ ٺاهيو. ائين آهي نه. ها بلڪل صحيح ٿا چئو پهريان مائٽ منع ڪندا هاڻي سڀ اچن ٿا اسان سان ٺاهيو اسان کي فيمس ڪيو. ليڪن توهان ٽنهن جي هڪڙي شروع کان ٺهيل آهي ته اسان ٽئي ٺاهيندا آهيون يا الڳ ٺاهيندا آهيون ائين ڪنهن سان ڪيئن ٺاهينداسين ويڊيو. جي ها بلڪل. ڪڏهن ائين سوچيو اٿو ته يار هاڻي اسان ٽنهن کي الڳ الڳ پنهنجا اڪائونٽ ٺاهڻ گهرجن الڳ الڳ ويڊيوز ٺاهڻ گهرجن. جي دل ناهي چوندي مطلب دل ناهي لڳندي هنن کان سڀ مزو ئي نه ايندو آهي اڪيلو ويڊيو اپلوڊ ڪري ايندو آهي نه پوء مون کي يقين نه هوندو آهي ته وائرل ٿيندو هنن سان هوندو آهي نه پوء بس نو ٽينشن. اهو اڪائونٽ ڪهڙي نالي سان آهي؟ منهنجو زوهيب ٽرپل سيون. مجاهد ٽرپل سيون. اينڊ شفقت ٽرپل سيون. ٽرپل سيون جو ڇا آهي؟ ريڊ ٽرپل سيون. ريڊ ٽرپل سيون. اصل ۾ اهو مطلب منهنجي نالي جو اهو لڪي نمبر هو سو مان ان تي رکيو زوهيب چيو منهنجو به اهو ئي سيم رک پوء هن به رکي ڇڏيو سو منهنجو فائيو پر هنن زوري رکرايو اهو. ٽيم آ ته ٽيم ٺهي وڃي نه. ٺهي نه. نالو الائي مشڪل سان ٿيندو آ سجيسٽ. جي بلڪل. پوء توهان ٽئي هڪڙي ويڊيو ٺاهي ڪري پوء ٽنهن جي اڪائونٽ ۾ وجهندا آهيو يا ٽنهن جي اڪائونٽ ۾ الڳ الڳ؟ الڳ الڳ ٺاهيندا آهيون. ائين ٿيندو آهي ته زوهيب جي ويڊيو ٺاهي ڇڏي زوهيب جي اڪائونٽ لاء پوء جيڏي مهل توهان جي اڪائونٽ لاء هوندي آهي ته هنن ٻنهن کي سستي ٿي ويندي يار مان فلاڻو ٿو ٺاهيان مٿي ۾ سور ٿئي ٿو اڙا ٻه منٽ بيهه ائين ٿيندو آهي. ائين ڪندا آهن مطلب. جڏهن منهنجو ويڊيو مطلب زوهيب جو ويڊيو هوندو آهي مان فل ايڪٽنگ ڪندو آهيان ٺيڪ آهي شفقت به فل ايڪٽنگ ڪندو آهي جڏهن منهنجي واري ايندي منهنجو ويڊيو ٺاهيندي ايڪٽنگ صحيح ناهي ڪندو. ڪير؟ تون. پنهنجي ويڊيو ته فل ايڪٽنگ ڪندو آهي. ٻڌ نه ائين ائين ناهي هي معنيٰ هي ته پاڻ ٿو چوي نه هي چوي ڪير ڪنهن جي تي صحيح ڪندو آهي ڪير به ڪنهن جي ويڊيو تي ناهي صحيح ڪندو. مان صحيح ڪندو آهيان مان هر ويڊيو منهنجي فني آهي شفقت. ها اهو ته آهي يا نه آهي مطلب ايڪٽ ڪندو آهي هي مطلب پنهنجي تي ايڪٽو هوندو آهي فل ها ها اسان جي ته بس ها ڇوڪريون هي ها. نه ان ۾ ته هاڻي. بي دليا. ائين ڇو ڪندا آهيو ائين نه ڪندا ڪيو نه. بس هنن ۾ اها مسٽيڪ آ ٻي نه آهي. اڇا مون ۾ آ يا هن ۾ آ ڪليئر ته ڪري ماڻهو. زوهيب ۾ آ. صحيح. اهو مان ڇا ٿي ٻڌان زوهيب. توهان ڪا نصيحت ڪيوس سڌري. ائين نه ڪندا ڪيو نه توهان جا ڀائر آهن. نه ائين نه آهي ائين نه آهي. ته توهان کي پوء سستي ڇو ٿي ويندي آ. سستي بس. ڪم نڪتو ڊکڻ وسريو. ڇا هي هي ٻئي واندا آهن انهن جي ڪري هنن کي سستي ناهي ٿيندي. مان ڪم وارو آهيان تڏهن سستي ٿئي ٿي. هي تان ملي يڪو وانڌو ٿو چي تائين رت نه ٿي. آهن واندا آهن چون اسان ڪم ڪندا آهيون هي چون توکي ٻڌائين اسان ڪم ڪندا آهيون چون پڇا ڪرن ٽڪ ٽاڪ اسٽار انهن کان وڌيڪ ڪهڙو ڪم ڪنن ڏس نه ڪهڙا ڇو واندا آهن مان نٿي چوان واندا آهن هي اسٽار اسٽار آهن اسان اسٽار نه آهيون معنيٰ جيڪي ڪم ڪندا آهن اهي اسٽار نه آهن. توهان ته ڊبل اسٽار آهيو نه توهان ڊبل اسٽار آهيو. ٺيڪ آهي هاڻي اسان گيم ٿا کيڏون. اچي ٿو گانو هلي ٿو. هلو زوهيب. تيز آواز ڏنو اٿو مان هيڊ فون به ناهي آڻندو. گانو ڀلو ته هلي. اقصيٰ شو صحيح آ. وري پايو. آواز نٿي اچيس نه. آواز اچي ٿي ڇا؟ ڇا؟ مان ڇو آهيان؟ مان اڳتي نه ٿو اچي. مان ٽڪ ٽاڪ اسٽار آهيان. ها صحيح آ. ها ها صحيح آ. آيو. وري نمبر. تنهنجي ڇا؟ ڪوٽ وري نمبر. تنهنجو ڪو ڪم ناهي. ناهي صحيح. واه واه صحيح صحيح بلڪل صحيح هو؟ نه صحيح. نه صحيح. تنهنجي. نيند اچي. ها ڇا؟ ڪوٽ. تنهنجو ڪو ڪم نه وڃي. صحيح ناهي. صحيح ناهي. ٻيو ڪو پڇوس. تڪڙ ۾ هي هيڊ فون لاهي ٿو ڄڻ صحيح آ. هي ڏکيو آ. ڊن ڪري پوء صحيح. تنهنجو ڪو ڪم نه وڃي. ٻيو نه منهنجو ڪو ڪم ناهي ڪنڌڪوٽ. تون وڃ منهنجو ڪم نه آهي. نه آهي صحيح. ڪنڌڪوٽ وري نه موٽ. چينج ڪيس چينج ڪيس نه ايندس. ڏکيو آ ڀاء اهو. هل پايو. ڪنڌڪوٽ ئي نه ٻڌو اٿس. منهنجو شو. منهنجي. منهنجي ڇا حال آهي؟ سمجهه نه ٿو اچي. وري وري. منهنجي. منهنجو. منهنجي. سمجهه نه ٿو اچي. اهو سمجهه نه ٿو اچي. سمجهه نه ٿو اچي. بوسڪي جو جوڙ. منهنجو شو. ها ڪهڙو شو ڪاٿي آهي جو شو. نه ٿو. بوسڪي جو جوڙ. تام گائوس. لپسنگ. مان مان اسٽار منهنجي لاء. ڪٿي آ؟ مان ٻڌايان؟ ها. ها. هوڏي هوڏي ها. منهنجي ڪوٽي. لايو لايو. منهنجو ڪوٽ، منهنجا ڪپڙا. بوسڪي جو جوڙو. بوسڪي جو جوڙو. ٺيڪ آ هاڻي هن کي ڏيو شفقت کي. هيئر اسٽائل خراب ٿي وئي. نه هون به صحيح ناهي هيئر منهنجا صحيح ناهي. سهڻا ماڻهو سنڌي. ڇا؟ سهڻا ماڻهو سنڌي. سهڻا ماڻهو سنڌ جا. ها. صحيح آ سهڻا ماڻهو سنڌي. مجاهد تان پڇو لپ سنگ. هتي ڪيئن ويٺو آن؟ آرام سان. هتي ڪيئن ويٺو آن؟ ڪاٿي ويٺو آن؟ رڻيون ڪيڏو ٿو. هتي ڪيئن ويٺو آن؟ هي ڪنهن جو شو آ؟ هتي ڪيئن ويٺو آن؟ هتي ڇو ويٺو آن؟ ها ائين به صحيح آ. ائين به صحيح آ. صحيح آ؟ ها صحيح آ. صحيح آ ائين به صحيح آ. اسان سڀ دوست آهيون. ڇا؟ ايڪسپريشن سان ٻڌائي ٿا سگهون. ها ها. ٺيڪ آ. سمجهي ويندو منٽ ۾. ٻڌايو. اسان سهڻا آهيون. غلط فهمي. ٺڳ آن چي. هلي ٿو هيڏي. اڇا. ها تون ٻڌاء. توهان چيو منٽ ۾ ٿي ويندو. اڇا ٻيو چئون. اهو ئي اهو ئي چئونس. ها. اسان دوست آهيون. صحيح آ. ها صحيح آ. صحيح آ. بس اڃا. تڪڙ ڇا جي آ؟ تڪڙ نه آهي ڀلي سڄي رات ويٺا هجو. ڀاء لڳائيندو آ هون به هيڊ فون زياده. ها. ها تڏهن منٽ تي. The Aqsa show. وري وري. وري. ها. ها. اهو ئي ٻڌايائين. سمجهي ويو. سمجهي ويو؟ نه سمجهيو نه سمجهيو. ها. هل اوڪي. ڪي ٽي اين شو. مان ٻڌايان. اهو ڇا آهي؟ هتي نچون. هل ها. وري. ڇا بس بس. اجرڪ. سنڌي شو. سنڌي شو. ها ايڏو بيشڪ چئوس ته آواز هلي وئي هيس. گهڻا صحيح ٻڌائين؟ گهڻا صحيح ٻڌائين؟ ٽي. ٻه صحيح ٻڌائين ٻه غلط. ها مجاهد جي واري. تان ٻه صحيح ٻه غلط. چرين جو ڳوٺ. چرين جو ڳوٺ. مسٽر چانڊيو ها مسٽر چانڊيو. هيرس هيرس. هيڏي هيڏي هيڏي. اقصيٰ جو ڇو نه. نه. مٿو ڦريو ٿي آ. ٻڌايانس مان مان ٻڌايانس. ها لپ سنڪ ڪجو آواز نه وڃي. چرين جو ڳوٺ. چريو ڇو آهين؟ اوٽ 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 ڪيٽيان چينج ڪيو چينج ڪيو چرين جو ڳوٺ چرين جو ڳوٺ. ٻڌ نه ها چوئي ٿي. چرين جو ڳوٺ. صحيح آ. ائين ٻڌائي پيو چرين جو ڳوٺ. هي هي ڪيو ها نه. هي هي ڇا ڪيو چريا ڇا ڪپڙا پاڙيون ها ڇا. زهيب چريو. زهيب چريو. منٽ سمجهي ويو. صحيح آ. اهو نه هيو. نه. صحيح نه آهي. جي اهو نه آهي سوال نه آهي. دشمن آهي. زويب منهنجو دشمن آ. مان چولا کپائيندو آهيان. رپيٽ ڪيو. رپيٽ ڪر شفقت. مان عمران خان هجان ها. ڇولا کايان. مان ڇولا کپائيندم. ها کپائيندا هاڻي حال وٺي هلنداسين. ڊن آ. صحيح آ صحيح آ. اڃا پڇا ڪندو. آستين جا. چئو کيسي ۾. کيسي ۾ نانگ. اهو مان سڄو چٽو ڪري ڏنومانس. ڪمپليٽ ٿي آ. اهو ياد هوندو سدائين پوء. نا مان کي هڪڙو مان کي ٻڌايو. مان کي ٻڌايو. مان ٻڌايان. ها اسان ٽئي ٻڌائينداسين. مان ٻڌائيندومانس. ٽئي ٻڌايو ٽئي. ٽئي هڪ هڪ ٽئي. هڪ هڪ نه هل صحيح آهي اسٽارٽ ڪري. زويب ڀلي. نه تون ڪرينس اسٽارٽ. ڪرينس. ٽڪ ٽاڪ شو ٺاهيندا آهيو. ٽڪ ٽاڪ شو ٺاهيندا آهيو. ايڏو وڏو. ننڍو ڏي. پاڻي جو نالو. ٻيو ڏينس ننڍو. صحيح آهي اهو. پاڻ ۾ ڳالهائي وٺو. مان اڪيلي ٿي کيڏان. شوڪت تون ڏينس هل ٻيو. هل شفقت هل. مان ڏيان نه. ها نه مان ڇا ٿو چوان. حيدرآباد هلون. سعيدآباد هلون. سعيدآباد مان آيو. لاڙڪاڻي وڃو. حيدرآباد. اسلام آباد آهي ته ڪوئي باد. باد آ. صادق آباد. زهيب. ڪرڪيٽ. حيدرآباد هلون. حيدرآباد. هلون. حيدرآباد ۾ ڪرڪيٽ کيڏون. حيدرآباد حيدرآباد. هلو. ها. هلو. هلو صحيح آ بس. حيدرآباد هلو. ها. حيدرآباد هلو. صحيح. ها. ٺيڪ آ. ڪيئن رهيو گيم؟ صحيح آ زبردست. ڏاڍو مزو آيو. مزو آيو. مان تان به ٿڪي چڪي آهيان. ٺيڪ آ. مزو آيو گيم ۾؟ الاهي. ائين ڪڏهن پاڻ ۾ ويٺا هوندا ڪيو نه هاڻي جيئن مچ ڪچهري ڪندو سيارو آ ته ائين پاڻ معنيٰ ويهي ڪري نه گيم کيڏندا کيڏجو مزو ايندو الاهي. اوهين ڪڏهن ويٺي ويٺي ائين بحث ٿي اٿو جهيڙو ٿيو اٿو پاڻ ۾ ڪي ڳالهه؟ ٿورو گهڻو ٿيندو. ٿورو گهڻو مطلب ڪي ٿي ويندو آ. هاتا پئي؟ نه نه اها نه. مطلب ڪي پاڙي ۾؟ پاڙي ۾ نه. پاڙي ۾ نه وڏا ٿي ويا آهيون هاڻي ڪاڏون ڪنداسين. ننڍپڻ ۾ ٿيندي هئي هاڻي نه. نه ڪڏهن ائين ٿيو آ پاڙي ۾ ائين ڪاٿي ٻئي جو جهيڙو هجي وچ ۾ پاڻ هڻي گهٽ هڻي نه نه ائين ناهي ٿيندو. ننڍي لاء هوندو هوم مان مطلب ڪي هروڀرو ڪي. ائين توهان جي آسي پاسي ڪوئي پاڻ ۾ ٻيا ڪزن يا توهان جا ٻيا ننڍا ننڍا جيڪي سوٽ مساتر ۾ وڙهندا آهن ته اسان کي هي اسان جي سپورٽ آ اسان هن توهان جي آسري وڙهون. نه نه ڪڏهن نه. نه نه اسان پاڻ انهن کي وڙهائيندا آهيون مزو وڙهو ڏسون اسان مزو. انهن کي پوري پڪ هوندي آهي ته اسان جي بدران نه ايندا. نه ايندا. ائين نه ڪيو اٿو ڪڏهن ته اسان جا ننڍڙن ڪزنن جو جهيڙو ٿيو هجي ويا هجو انهن جي وڏن کي ڪٽڻ. نه نه اسان ته ائين نه آهيون ويا ڪي. ڀلي مار کائين هو. پوء وڙهن ڇو ٿا. ٺيڪ آ ائين ئي ڳالهيون ٿينديون رهنديون گيمز کيڏندا رهنداسين ڪاڏي نه وڃجو هسي مذاق هلندو رهندو ڪاڏي نه وڃو ملون ٿا ننڍڙي بريڪ کان پوء. Welcome back جي ته توهان سڀ ڏسي رهيا آهيو دا اقصيٰ شو اقصيٰ شو ۾ موجود آهن مجاهد زهيب ۽ شفقت انهن سان ملي ڪري ڏاڍو مزو آيو انهن سان شو ۾ الاهي مزو پيو اچي ڇو ته انهن ٽنهن جي ماشاء الله الاهي سٺي بانڊنگ آهي هي پاڻ ۾ ماشاء الله ڀائر آهن ليڪن ان کان وڌيڪ دوست آهن ڇو ته دوستن جو جيڪو رشتو هوندو آهي اهو الاهي سٺو هوندو آهي جيڪو توهان جي بانڊنگ پنهنجي دوست سان ٺهندي آهي اوتري پنهنجي ڀاء يا ڪزن سان ناهي ٺهندي ليڪن اگر توهان جو ڪو ڀاء يا ڪوئي ڪزن توهان جو دوست ئي هوندو آهي ته ان کان وڌيڪ ڪا سٺي ڳالهه نه هوندي آهي ته اسان به هن سان سوال جواب ڪنداسين. هاڻي مطلب گيم اسان کيڏنداسين بعد ۾ ليڪن پهريون سوال جواب توهان سان ٽنهن سان ڪندم اگر توهان ٽنهن کي ائين هجي زندگي ۾ موقعو ملي ته ورلڊ ٽوئر ڪرڻو آهي پر توهان ٽي ڪنهن سان ويندؤ هڪ هڪڙو ٽي نٿا وڃي سگهو ٻه وڃڻو آهي. ڪنهن سان وڃون؟ معنيٰ اسان ٽنهن مان ٻه ويندا. ها ٻه ويندا. پهريون توهان ٻڌايو توهان جنهن ۾ توهان ته لازمي ويندؤ توهان انهن ٻنهن مان ڪنهن کي وٺي ويندؤ؟ چوندو شفقت کي هي دڪان هلائي. مان هاڻي ڏس تون پاڻ ئي ٻڌائي ڇڏ مان ته هن جي نالي به چوان زوهيب جي نالي. چئو. زوهيب کي. پوء هن جي دڪان ڪنهن جي آسري؟ ها اها هلي ويندس. اگر زوهيب دڪان تي نه ويٺو هوندو آهي ته ڪير سنڀاليندو آهي؟ آهي منهنجو ڪزن آهي ننڍڙو ان کي ويهاريندو آهيان. ۽ زوهيب توهان انهن ٻنهن مان ڪنهن سان ويندؤ ورلڊ ٽوئر تي؟ مان ويندم مجاهد سان. ڇا آهي شفقت سان صحيح آهي پر شفقت ڇا آهي جو مطلب مزو نه ڪندو آهي بور ڪندو آهي. اوڪي هاڻي شفقت کان پڇنداسين توهان ٻئي ته مزو ڪندا آهيو توهان ٻنهن مان ڪنهن سان ويندؤ؟ مان ٻنهن مان اڪيلو ويندس. تنها دوشي ٻنهن مان ڪنهن کي وٺي وڃڻو آهي؟ ڪنهن کي به هڪ کي. زوهيب کي ڇو جو هي ناهي نڪتو نه گهڻو. نه ٻيو وري ان جي ڪري چوي ٿو جيڪي به مطلب اسان جا فينز آهن هن مون کي معنيٰ جڙوا چوندا آهن چي جڙوا ڀائر آهيو ان جي ڪري چوي ٿو. تان کي خبر پئي آهي ان جي ڪري چوي ٿو. ڇا؟ ها. مان هن جو نالو نه کنيو تڏهن هن جو کنيو اٿئي. هميشه مون سان گڏ هوندو آهي. بيلنس ٿي ويو توهان ٽئي ٻه ٻه چڪر ٿي ويا. ها. ٺيڪ آ صحيح آ هاڻي اگر توهان کي ڪنهن جو توهان انهن ٻنهن مان اڪائونٽ سسپينڊ ڪرڻو آ ته ٻنهن مان ڪنهن جو ڪندو؟ مان زوهيب جو ڪندم. ڀلي ٿئي منهنجو مان هنن سان جو ويڊيو ٺاهيندو آهيان. اوڪي زوهيب توهان انهن ٻنهن مان ڪنهن جو اڪائونٽ سسپينڊ ڪندو؟ مان مجاهد جو. شفقت توهان ٻنهن مان ڪنهن جو ڪندو؟ مان ٻنهن مان هڪ جو. زيب جو ڇو جو مٿي آ گهڻو. مان چيو ٻئي ائين ئي چوندا. توهان جا فالوورز گهڻا آهن هاڻي؟ منهنجا ساڍا ٽي لک ٿي ويندا. ٽي لک 70 ها ٽي لک 70 هزار. مطلب 4 لک ٿيڻ وارا. ها 4 لک ٿيڻ وارا. توهان جا؟ ساڍا ڇهه لک. واه واه انتظار ۾ ته مان پڇان ته ٻڌائي ساڍا ڇهه لک. توهان جا؟ ٽي لک 21 هزار. ڇا مطلب تان ٻئي سيم ۾ ٿا هلو. نه مان هن هاڻي هاڻي ماري ويس هن کي مٿي هيو. جيڏي مهل هن جا فالوورز وڌيا هيا تان جي دل ۾ ٿيو يار هن جا فالوورز وڌيا هاڻي مون کان ها ها ٿيو هوندو. نه نه ائين نه ٿيو. هي نه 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 ٻڌ هي جڏهن منهنجا فالوورز وڌن پيا نه هي به چيو يار ٽڪ ٽاڪ ۾ مزو ئي نه آهي. پوء به چيو يوٽيوب تي لهون ٿا تون مان هن کي ڇڏ زوهيب کي مان هن سان ها ۾ ها ملائيندو مان چيو صحيح آهي ٺيڪ آهي ٺاهيندو مان تو سان گڏ. بس هن. هاڻي ماشاء الله شفقت جي I D هلي ٿي نه پي هلي صفا بين ٿي وئي. الا هنن ٻنهين پٽيو. نه نه. ۽ دعا به مان وٺرائي ڏني مانس فقير کان پڇا ڪري ويٺو ٿي. ها ها يا نه؟ تعويذ وٺرائي ڏنو نه. ٽڪ ٽاڪ ۾ تعويذ. نه نه ائين نه آهي بس دوست هو مطلب. هن کي چيم ڀاء هن مطلب هلي وئي نه I D. اهو پاڻ نڀاء. مجاهد جي. ٽڪ ٽاڪ کان اگر توهان وٽ ٽڪ ٽاڪ جهڙي ايپليڪيشن نه هجي ها ته پوء توهان پاڻ کي ڇا ٿا سمجهو توهان ڪاٿي هجو ها هن وقت؟ مان گهر هجان ها. هن چيو نه مان ته زويب ڇا ڪري ها؟ جيڪو ٽائيم توهان ٽڪ ٽاڪ کي ڏيو ٿا اگر ٽڪ ٽاڪ نه هجي ها توهان جي زندگي ۾ ته پوء اهو ٽائيم ٻيو ڪاٿي اويل مطلب ڪاٿي اسپينڊ ڪيو ها؟ اسان بس اهي گيم کيڏون ها ڪرڪيٽ کيڏندا هياسين راند انهن کي ڪرڪيٽ گيم کيڏندا هياسين ڪرڪيٽ ٽئي ها نه هي ۽ مان زويب ۽ مان شفقت هن کي بينٽ جي خبر ئي ناهي. توهان ٻڌايو. مان ڪنهن يونيورسٽي ۾ هجان. مطلب ٽڪ ٽاڪ توهان جي پڙهائي تباهه ڪئي آ. ها صحيح. پهريون الاهي پڙهندو هيو. ها نه پهريان گهڻو شوق هو فرسٽ تي ايندو هوم ايٽ تائين پوء ٽڪ ٽاڪ آيو مطلب موبائل آئي هٿ ۾ ته پڙهائي وئي. توهان ٽن مان شادي ڪنهن جي ٿيل آ؟ ڪنهن جي به نه. ڇا ٿا سمجهو پهريان ڪنهن جي ٿيندي؟ مڱيتر آهي؟ ها آهي. اها شو ڏسندي؟ ها ڏسندي بلڪل. اها چوندي آ ته ويڊيوز نه ٺاهيندو ڪر. مان کي ڪهڙي خبر. ٺيڪ آ مطلب صفا جيڪو ڳوٺن ۾ سسٽم هوندو آ نه ڊپٽ نه هوندي آ مڱيتر جي باري ۾ يار ڇا چوندي هوندي ڳالهه ٻولهه نه هوندي نه. چوندي آ چي ويڊيوز نه ٺاهيو. چوندي آ جي. اها گڏ هجي خبر پئي ڪا ڇوڪري فين اچي ملي وڃي پو. پو بس. پو مڱيتر ٿيس يا ٽڪ ٽاڪ ٿيس. ٽڪ ٽاڪ کي به ڇڏڻو ناهي. اگر توهان جي شادي ٿي وڃي ۽ توهان جي گهر واري چئي ته ٽڪ ٽاڪ ڇڏڻو آ پوء ڇا ڪندؤ؟ پوء ڇڏڻو پوندو. مطلب مائي پنهنجي پياري هوندس. جي بلڪل. لو ميريج ارينج ميريج؟ لو. جي. لو ميريج يا ارينج؟ ارينج صحيح آ. هن جي ته منگ آلريڊي مڱيتر آهي. لو ڪئي اٿو ارينج آ؟ بس بابا وارن جي پسند آ. ارينج ميريج اٿس. الائي ڪيڏو معصوم آ. ايڏو معصوم ٿي بس بابا وارن جي پسند. جي مطلب اگر زندگي ۾ مطلب ڪڏهن ڪا شي دل سان وڻي هجي مطلب ننڍ لاء جيئن اسان ضد ڪندا آهيون ۽ گهر وارن نه وٺي ڏني هجي ته ڪيئن ريئڪٽ ڪندا هيو؟ جڏهن ننڍڙا هيم. ها. ليٽندو هيو. مان ٻڌايان. ها ٽئي ٻڌائيندؤ. ها مان ته گهر جا ٿانء ڀڃندم. بس پوء جيڪو ٿيو جيڪي بچا جيڪي صحيح هئا بس. نه نه مان ماني نه کائيندو هيم پوء. ماني شڪر آ نه کائيندو هيو. تڏهن. تان. مان ڪجهه ڪونه ڪندو هيم وٺي ڏنن ته ٺيڪ آ نه ته. مون وانگي. صحيح. ڪڏهن توهان ٽن هڪ ٻئي جي برٿ ڊي سيليبريٽ ڪئي آ؟ جي بلڪل اسان جي سيم آ زويب ۽ منهنجي. ڪهڙي ڪڏهن آ توهان جي ٻنهي جي برٿ ڊي؟ هاڻي ٿي وئي نه ڪڏهن ياد نٿي. پنهنجي برٿ ڊي ياد نه اٿن. 7 جون تي ٿي وئي پاڻ ٺاهي اٿن. پاڻ نه ٺاهي آ. پنجن ڏينهن جو فرق هو بس. پاڻ ٺاهي اٿن. پاڻ ٺاهي ناهي پنجن ڏينهن جو فرق هو. جيڪو سيليبريٽ آ اهو گڏ ڪيو هو اسان. توهان جي ڪڏهن ايندي آ؟ توهان ٻنهي 7 جون. ها جون 7 جون منهنجي 14 مارچ. اڇا ٽڪ ٽاڪ يا انسٽاگرام؟ ٽڪ ٽاڪ. ٽڪ ٽاڪ. ٽڪ ٽاڪ. سيلفي آٽوگراف؟ سيلفي. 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 درزي يا موچي؟ درزي. درزي. درزي يا نائي؟ درزي. نائي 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 وار ڪير ڪٽيندو ڏاڙهي ڪير لاهيندو؟ نه نه نائي نائي. شڪل سهڻي هوندي وار سٺا هوندا ته ڪپڙا جيڪو پائيندا ته ٺهندا نه. جي جي. چئي ٿو ها نائي نائي نائي. ڪسائي يا نائي؟ نائي. ڪسائي. نائي. ڪسائي گوشت ڪٽيندو کائيندو. صحت ٿيندي نه پوء. ها نه. صحت مان ائين ڀلو آهيان. تڏهن ته صحت نٿي ٿئيس. سٺي صحت ته. صحيح آ سٺي آ. ڪڏهن ائين ٿيو آ ته ماني تي جهيڙو ٿيو هجيو گهر ۾؟ گهر ۾ ائين ٿيندو اٿو يار هڪ چڪر ٻوڙ ملي ويو هاڻي وري ٻوڙ نه ملندو. نه نه. ائين ناهي ائين ناهي ٿيو. ٻوڙ صداق توهان کي هر وقت ملندو آهي؟ هر وقت ريڊي پيو هوندو آهي. بس گهر ۾ وڃڻ جي لاڏلا دير آهي. لاڏلا ڪنهن جا آهيو وڌيڪ؟ ماء جا. ماء جا ئي آهيون. ماء جا. بابا جو ناهي ڪو لاڏلو؟ ٻنهين جا آهيون ائين سمجهه ٻنهين جا. وڌيڪ؟ وڌيڪ امي جو. وڌيڪ امي جا. ٽئي امي جا. بابا ٿورو سخت آهي. ها سخت. بابا سڀني جا سخت ابا جيڪو نه سخت هوندا آهن. سخت ته هوندا آهن اهي. سردي يا گرمي؟ سردي. سردي. هي ته ڳالهائي ئي نٿو. بس جو ئي دونن ني بولا وئي. چئو چئو ٻنهن چيو بس وئي. ها ٻنهن چيو وئي. ڏينهن يا رات؟ رات. رات. شالي جي رات. سياري جي رات بلڪل. سيارو جي. سيارو. سياري جي رات چئي ٿو. انڌيرو يا روشني؟ روشني. روشني. پوء رات جو ٿا چئو. سمجهداري واري ڳالهه ڪئي ها. نه زندگي ۾ روشني هجي نه. ڇوڪري نه هو روشني. لائٽ. اهي روشني نه. صحيح. اهي نارملي پڇان ٿي توهان کي روشني وڻندي آهي وڌيڪ يا انڌيرو؟ روشني. توهان کي؟ روشني. پوء رات ڇو اچي؟ پوء رات ڇو اچي؟ او رات جو ڪون هن جي سياري جي باقي هو ڏينهن هن جو. بچپن يا جواني؟ گرمي. جي. بچپن يا جواني؟ جواني. بچپن. بچپن. هن کي ڇو جو جواني ۾ شادي ٿيندي. ٿيندي ٿيندي ڪنهن ڪنهن جي بچپن ۾ به ٿي ويندي آهي. اهو ته آهي. بچپن جي اهڙي ڪا شرارت جيڪا توهان ٽنهي ملي ڪري ڪئي هجي. ملي ڪري؟ شيطان هيو بچپن ۾. هڪڙو مطلب پڪوڙن وارو هو اسان جي ڳوٺ ۾ اتو مطلب پنهنجو شاپ ڇڏي ڪري هليو ويو انهن جا پڪوڙا چورائي کائي ويا. ها بس اهو ئي آهي سيم ئي آهي شفقت سان گڏ ئي هيم مان به. ٽئي گڏ هياسين. ڪڏهن ائين ڪندو هئم جيئن در هوندا آهن ماڻهن جا در وڏا ڀريا آهيو. ها الاهي دفعا الاهي دفعا اهو ته هن گهٽ آ ڌاڳو ٻڌي کڙڪائيندا هئاسين اسان پري بيهي ڪري. پري کان. مطلب هنن جي ڪڙي ۾ ڌاڳو ٻڌي مٿان ڇت تي بيهي کڙڪايون هو نڪري اچن ته ڪير ڪونهي. ڪڏهن ڪنهن پڪتو هيو؟ پڪتو هيو. هي هيو مان هيس ۽ ٻيو هڪڙو ڪزن هو ننڍو. پوء ڀڄائين. پوء هر ڪو پنهنجي گهر ڀڄي ويو. ڪڏهن ائين ٿيو جو هڪڙي ڪوڙ ڳالهايو هجي، مار ٻئي کاڌي هجي، وري ڪئي ٻئي کي هجي. ها ائين به ٿيو آهي. ائين گهڻا دفعا ٿيو. ٿيو آهي. توسان ٿيو آهي ته ٻڌاء. ها. ٻڌاء نه. وسري ويو آهي. وسري ويو آهي ته پوء ڇو ٿيو آهي پر وسري ويو آهي. مطلب هن غلطي ڪئي ليڪن گهڻا پادر زويب کاڌا. نه نه ائين ناهي ٿيو پادر. پادر نه. وڌ مان وڌ مار کاڌي اٿو. دڙڪا دڙڪا کائيندا آهن باقي. ڪڏهن ڪنهن ڪٽيو ناهي ننڍي لاء. الاهي دفعا مار کاڌي آ. سٽيل. امي ڪٽيندي آهي. تڏهن هتي پهتا آهيون. ڪا يادگار مار اٿو؟ ها امي ڪٽيو آهي هڪ دفعو. بابو نه ڪٽيندو آ؟ سخت بابا آهي بابا نه ڪٽيو آ؟ بابا ٻاهر هوندو آ. بابا ناهي ڪٽيندو باقي هڪ دفعو مطلب مينهن جي موسم هئي ان مان ياد آ مون کي اها. ياد آ هن هي مطلب. ڪيئن ٻڌاء ٻڌاء. ياد. ٿوري وسري وئي آ توکي هوش ناهي نه مٿان ها اهو تو اڳتي ٻڌائينس. ها مينهن جو موسم هو شايد مطلب ننڍا هياسين وهنجون نه پيا. هن کي چيو بابي مان چيو هيڏو مينهن اٺو آ وهنتا آهيون اڃا ڇا وهنجون. صحيح. پوء مار کاڌو. مار جام. ٺيڪ آ ائين ئي ڪچهري ٿيندي رهندي ڪاڏي نه وڃجو ملون ٿا ننڍڙي بريڪ کان. Welcome back جيئن ته توهان سڀ ڏسي رهيا آهيو اقصيٰ شو ۽ اقصيٰ شو ۾ موجود آهن زهيب مجاهد شفقت نالا مان کي وسرن ڪون ٿا هي تان مجاهد آ هي زويب آ هي شفقت آ. زويب وچ ۾ ويٺو آ مان کي خبر آ ته اسان جي شو ۾ جيڪو ڪپڙا ڪپڙا اسپانسر ڪندا آهن منتخب آهي عاطف شهزاد انهن اسان اسان کي جيڪو آهي هميشه اسپانسر ڪندا آهن اسان پنهنجي مهمانن کي انهن جا ڪپڙا گفٽ ڪندا آهيون اگر توهان کي به اگر اسپانسر ڪرڻا آهن ته توهان اسان جي ٽيم سان رابطو ٿا ڪري سگهو. ڇو ته مهمان جيڪي ايندا آهن اسان سنڌين ۾ آهي بس اها به اسان جي هڪڙي ثقافت آهي اسان جا پنهنجي مهمانن کي ڪجهه نه ڪجهه گفٽ ۾ ڏيندا آهيون ته مهمانن سان ڳالهيون ڪنداسين انهن کان سوال جواب ڪنداسين جيئن ته ٽڪ ٽاڪ جو شو آهي ته هاڻي مان انهن کان ٽڪ ٽاڪ جي باري ۾ ڳالهائيندم هاڻي انهن کان اسان پڇنداسين انهن کي ڪهڙو ٽڪ ٽاڪر آهي جيڪو صفا به نه وڻندو آهي. زيب ٻڌائي. توهان سڀني جي پنهنجي پنهنجي پسند الڳ الڳ ٻڌايو. الڳ الڳ آهي نه. زويب ٿو ٻڌائي. زويب ها. زويب پهريان ٻڌائي. مان پهريان. مولائي حبيب. توهان کي. يا حسينا شيخ آرٽسٽ. نائلا جا. جيڪا لاسٽ ڊيز مري وئي پوء وري جيئري جيئري ٿي وئي. جيئري ٿي. اهڙو ڪهڙو ٽڪ ٽاڪر آهي جنهن جي ويڊيو سڀني کي ڏاڍيون وڻنديون آهن؟ ايمن ۽ اهو مجتبيٰ. توهان کي؟ سيم. نه نه الڳ الڳ ٻڌايو. الڳ الڳ. اهو ته ڪپل ٿي ويو نه. منيب منيب فضا. منيب فضا. توهان کي؟ مان کي مسٽر چانڊيي جا به سٺا وڊيوز لڳندا آهن ڇا جو هن جي ايڪٽنگ زبردست آ. ڪنهن جي وڊيوز توهان کي صفا ڏٺي نه وڻنديون آهن اينديون توهان مٿي ڪري ڇڏيندا آهيو. جاهد توهان ٻڌايو. مان ٻڌايان؟ ها. عجيب خاصخيلي. توهان کي؟ اوڪي. زيدو. زيدو؟ جي. توهان کي؟ اهو نديم نانيوالا. اهڙو ڪهڙو ٽڪ ٽاڪر آهي جنهن سان توهان کي ملڻ جي خواهش آهي؟ مون کي ايمن ۽ مجتبيٰ. سير علي حيات وارا آهن. ايمن مجتبيٰ. اهڙو ڪهڙو ٽڪ ٽاڪر آهي توهان چوندا سامهون ئي نه اچي؟ ٻڌايو. ٻڌائي ٿو. هي به هن کان سوال ڪيو ٿو ٻڌائي ٿو. توهان ٽنهن کان سوال آهي. جيڪو سوال آهي توهان ٽنهن کان آهي. زويب تون ٻڌاء تون ٻڌاء ها تون ٻڌاء. سوال ڪيئن هو؟ اهڙو ڪهڙو ٽڪ ٽاڪر آهي جيڪو ڏٺو ئي نه ڏٺي ئي نه وڻندو آهي؟ ڏٺي ئي نه وڻندو آهي. اهو ناني وارو. توکي نه وڻندو آهي اهو هن کي پسند ئي ناهي. توهان کي؟ مان کي اهو ناهي جيڪو اختر سليمان تيري نام. علي اڪبر. علي اڪبر. توهان کي؟ سيم ئي آهي. ڪنهن جي ٽڪ ٽاڪ وڊيوز توهان کي سڀني کان وڌيڪ وڻنديون آهن؟ هيرا خان. هي مان توهان سوال توهان کان گهمائي ڪري پڇيم پهريون پهرين توهان کي ٻئي ڪنهن جي وڻندي هئي هاڻي توهان کي وري هيرا خان جي ٿي وڻي. ڪهڙي ٽڪ ٽاڪر سان روبرو ملڻ جي خواهش هئي؟ انهن سان ايمان وارن سان. ملڻ جي خواهش اٿو؟ ها انهن سان خواهش. توهان کي ڏاڍا وڻندا آهن؟ ڏاڍا وڻندا آهن. ٽنهن کي وڻندا آهن جيڪا شيء توهان ٽنهن جي هڪڙي کي وڻي ٿي ته اها ٽنهن کي ٿي وڻي. ڪپل. هاڻي اسان اچون پيا نه اسان چون پيا الله ڪري اهي ملن. ها ها اهي دعائون اسان جي دل ۾. اهي به اتي ئي رهندا هوندا نه ڪراچي. اهڙو ڪهڙو ٽڪ ٽاڪر آهي جنهن سان توهان ورلڊ ٽوئر ڪندو؟ ٽڪ ٽاڪر ٽڪ ٽاڪر تي ڇا جي. نه نه هن کان علاوه هي ته توهان جا پنهنجا دوست آهن نه. پنهنجا دوست سي ٽڪ ٽاڪر مجتبيٰ. ورلڊ ٽوئر ڪندو توهان ٻڌايو. الڳ الڳ نالا کڻو نه هڪ جهڙو ڀلا ڇا آهي ڪپڙا هڪ جهڙا پاتا ته ڳالهيون به هڪ جهڙي ڪندؤ ڇا. عبدالمالڪ. عبدالمالڪ جي. ان سان ورلڊ ٽوئر ڪندو. جي. ها. مظفر. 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 سنڌي ٽڪ ٽاڪر ڪهڙو وڻندو اٿو؟ توهان. توهان کي اسان ڏسندا آهيون. اهو انهن جي ڪري جو توهان اسان جي اسان جا ها سائونڊن تي لپ سنڪ ڪندا آهيون ڏاڍا سٺا لڳندا آهيو. اگر نه ڪيان ته پوء نه ڏسو ها. نه نه توهان به ماشاءالله ڏاڍا سٺا هوندا آهن توهان جا وڊيوز. سٺا هوندا آهن videos. Thank you okay bad comments ايندا آهن؟ نه اسان کي نه آيا آهن. ڪڏهن نه آيا. ڪڏهن. ڪڏهن ڪنهن چيو ته وڙي ڇا ٿا ڪيو ائين هونئن اهڙو ڪجهه؟ ڪجهه به نه اسان جا وڊيوز اهڙي لائين تي هوندا ئي نه آهن. ڪڏهن ميمز ٺاهيا اٿو؟ ها. نه نه. بيڊ ڪمينٽس نه ڪندا آهن توهان کي ماڻهو؟ هميشه سٺا هر ويڊيو جو ڪمينٽ ڏسندا پورا؟ جي. پورا نه ڪمپليٽ نه آهن ڏسندا بس. ڪڏهن ڪڏهن. ڪڏهن ڪڏهن مطلب ڪي فري ويٺا هوندا آهيون ته پوء چيڪ ڪندا آهيون. نه هون به ڪڏهن هڪ ٻه ايندي آهي باقي جڏهن ويڊيو وائرل ٿيندو آهي نه پوء چيڪ ڪندا آهيون. ڪڏهن ائين ٿيندو آهي ته پاڻ ۾ ويٺا هجو ۽ ڪنهن جي ويڊيو پوري ٿي وڃي ۽ چوندا هجو يار هي ڏس هي ڏس تنهنجي ويڊيو پوري ٿي آئي آهي. هاڻي چوندا آهيون پهريان نه چوندا هياسي ڇو جو هاڻي جيڪو آهي نه الائي گهٽ ٿي ويو گهٽ ٿي ويو آهي تڏهن. ٺيڪ آهي هي سيگمينٽ توهان ڏٺو هوندو. جي بلڪل. اسٽارٽ. اسٽارٽ. ميوزڪ هلايو. زيب زيب گانو ڳائيندو سيرو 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 صفا ٽپيڪل سنڌين وارو هلو 1 2 3 اسٽارٽ سر ۾ ها سر ۾ سر منهنجي اڱڻ تي آ سهڻا تو لئه نيڻ وڇايان منهنجي اڱڻ تي آ سهڻا تو لئه نيڻ وڇايان مان سونيون پتڙيون گلابن جون سونيون سونيون صحيح آ اڳتي پورو ته ڪيو پورو نه آهي اوڪي ميوزڪ اڙي سپ اهو ئي ڄڻ پوليس به آ ڇا؟ کڻي ڏي. مجاهد مجاهد ٽيبل ايندا آهن ٽيبل. کوڙو ايندو اٿو؟ کوڙو ايندو آ بلڪل. ستين جو ٻڌايو. ستين نه. پنجين جو ٻڌايو. پنجين جو نه. ٻن جو ٽن جو چئو. ڀيا پنج جو ته ايڏو آسان آ 5 10 15 20 25 30. ها بس صحيح. نه نه. ها ٻڌايو پنجن جو. ها. ايڪ پنج پنجان ٻي پنج ڏهه ٽي پنج 15 چار پنج 20. ها. پنج پنجا 25 ڇهه 50 30 7 50 35 8 50 40 9 5 45 10 5 50. ڊن. صحيح. ها ڏاڍو مشڪل هيو پنج وارو. ميوزڪ. ڪلو ٿي. سنڌي بيت ايندو اٿو؟ بيت نه يار. گيت گهڻي جا گڏجي ڳايون يا هڪ لائين ياد. ادا جي امان. ها ادا جي اماني کا پاڻي پي. گيت صحيح. اسٽارٽ اسٽارٽ. ادا ماني کا پاڻي پي. ڳڙ کا. سدا جي خوش ٿي. اهو ادا يڪو هتي ئي بيٺو هوندو آ. اندر ڪو شعر ايندو اٿو؟ شعر شعر ياد نه. ها هن هو ڪهڙو ڪهڙو آ؟ ڪهڙو؟ او رشتن جي رسي. اهو ٻڌاء ته. شعر نه آهي. نه آهي شاعري آ نه. شاعري. رشتن جي رسي تڏهن ڪمزور ٿيندي آ جڏهن ها ڪيئن آهي ته وسري ويو آ. جڏهن ڪيئن هيو؟ جڏهن انسان پنهنجي سوالن جا جواب پاڻ ئي ٺاهي. سمجهه ۾ نه آئي. سمجهه ۾ نه آئي پوء ٻڌايو ڪونه. ٺيڪ آ توهان ٽنهي مان ڪنهن کي عشق ٿيو آ؟ لڳي ٿو. ڪنهن کي لڳي ٿو توهان کي؟ هن چيو ته ڪنهن کي لڳي ٿو مطلب ڪنهن کي لڳي ٿو. ڪنهن کي لڳي ٿو توهان کي پڇون ٿا نه توهان کي مطلب ڪنهن کي محسوس توهان کي مطلب ڪهڙو ٿو لڳي. مان توهان کي شعر ٻڌايو ان کان پوء چيو ميوزڪ هلايو. منهنجي برائي ڪيو. ها توهان ٽئي ويهي منهنجي برائي ڪيو. تو برائي ڪئي. شروع ٿي وڃي بس. برائي. جيڪا دل ۾ هجي. اسان ڪڏهن ڪنهن جي برائي ڪئي ناهي نه ڪاڏو. هاڻي ته ڪرڻي ڪري سگهون. شو ۾ ڪرڻي آ. لازمي آ نه. توهان جا جيڪي هيئر آهن نه اهي صحيح نه آهن پهريان صحيح هيا. پهرين اها هئي برائي هي ٻڌايو. مان ٻڌايان. ها ٻڌايو. برائي ٻڌايان. توهان جيڪو هي مطلب رئو آ اهو هاڻي نٿا پايو پهريان توهان کي گهڻو هوندو. هن جي برائي مان ٻڌايان ويڊيو آڏي بيهندي آهي آڏو بيهندي. ميوزڪ. منهن تي بيهاريندا ڏجا. جنهن تي بيهاري. کڻي ڀڄي وڃ. هاڻي او پنهنجي ان ليول سان بيهاريندا. زيب ها هي لاسٽ هيو زيب. جي. زيب کا جهومر ٺاهڻ. نه نه مونکي نه ايندي. شاعري شاعري چئو. شاعري شاعري. نه نه گانا. شاعري شاعري. شاعري ٻڌائي شاعري ٻڌائي. ان جي الائي ڪجهه ڪرائينداسين لاسٽ هيو نه. هڪ شاعري هڪ جهومر. جهومر نه. شاعري آ شاعري. جهومر. ڪهڙي هئي رات واري؟ رات واري. اها نه. ڳائڻو نه نچڻو آ. جهومر لڳائي. اڇا. جهومر جهومر. بس ويٺو آهيان ته ائين ايندو نه ٻيو ڇا. هاڻي شعر. شعر شعر ها. شعر ٻڌائي. شعر ٻڌائيندو. اهو پڙهه رهان ڪتاب. هڪڙي ٻڌائي شاعر ٻڌائي. فني فني شعر. فني شعر. ڪائي ڳالهه پوري طرح ٻڌايو نه ته ڪنهن وچ ۾ کلي ٿا وڃو وري ڳالهه وسري ٿي وڃي. زيب شاعري ٻڌائي يا فني شاعري مان ٻڌائي ڪڍان ٻڌائي. محبت ته ان ڏينهن مري وئي. محبت ته ان ڏينهن مري وئي جنهن ڏينهن مان توکي پردي سان نڪ صاف ڪندي ڏٺم. هلو ٺيڪ آ پروگرام هاڻي مطلب ختم ٿي ويو آهي. مان انهن کان چوندم ته لاسٽ ۾ ڪوئي ميسيج ڏيڻ چاهين پنهنجي فرينڊس کي يا ويورس کي خبر ئي نه پئي پروگرام ختم ٿي ويو. ڪوئي فين کي پنهنجي فرينڊس کي ميسيج ڏيڻ چاهيو يا ڪوئي اوور آل ميسيج ڏيڻ چاهيو ته ٺيڪ آ. جيئن ته اسان جو پيارو دوست آ اڪبر جتوئي الله سائين ان کي هميشه خوش رکي پيارو دوست آ اسان جو. ٻيو اسان جو سائين زاهد بروهي. زاهد بروهي عبدالمالڪ ڪافي اسان کي هنن سپورٽ ڪيا thank you so much. پھرين پيارو ڀاء يا ائين سمجھ دوست آ اظهر سمون. ٻئي جيڪي يوزر آهن ٽڪ ٽاڪ اينڊ شاهرخ زوراڻي. جي. جيڪي به اسان جا يوزر فرينڊس مطلب يار thank you so مچ توهان اسان کي هتي پهچايو ڏاڍي خوشي ٿي thank you so مچ يار. Thank you. انشاء الله توهان ائين ئي اسان سان پيار ڪندا رهندا. ڪيئن لڳو توهان کي پروگرام؟ زبردست ڏاڍو مزو آيو. ڏاڍو مزو آيو. اسان کي ڏاڍو مزو ايڏو مزو آيو. ايڏو مزو آيو ڇا ٻڌايون توهان کي ٻڌائي نٿا سگهون ايڏي خوشي آ. ٺيڪ آ اسان پنهنجي مهمانن کي گفٽ ڏينداسين. هي توهان کڻو. اسان کي منتها ڀائي عاطف شهزاد جي طرف سان اسپانسر ڪيل گفٽ توهان ٽنهي سان گڏ ويندا. هي ڇا مٺائي آ؟ مٺائي آ. لاڙڪاڻي ڪهڙي بيڪري آ جيڪا اچ مٺ ملندي آ؟ ڪهڙي آ؟ سٽي بيڪري. دلي ها دلي. معنيٰ هتان جي مٺائي اٿو. خير پروگرام جو سلسلو ختم ٿي رهيو آهي. الاهي سٺا گيسٽ هيا ۽ اگر توهان به اسان جي شو ۾ پارٽيسپيٽ ڪرڻ ٿا چاهو ته اسان جي ٽيم کي مسيج ڪري ٿا سگهو. ائين ئي هميشه اسان جو پروگرام ڏسندا رهو اسان کي الاهي سپورٽ ڪندا رهو. توهان جو الاهي پيار اسان سان آهي. ائين اسان کي هميشه پيار ڪندا رهو. مون کي ۽ منهنجي ٽيم کي اجازت ڏيو. انشاء الله وري ملاقات ٿيندي نيڪسٽ ويڪ. پنهنجو پنهنجي پيارن کان کوڙ سارو خيال رکو. ڪوشش ڪيو هميشه پنهنجي دل ۾ دل کي صاف رکو. جيئن پاڻي آهي ائين پنهنجي دل کي به پاڻي وانگي صاف رکو. پنهنجو پنهنجو پيارن جو کوڙ سارو خيال رکو. ائين خوش رهو خوش رهڻ ڏيو. جيئو اچي ٿو. الله حافظ.